Google's Pictures. مسألة قبابلة فيلم فاح قبل توينو بشللتنت نايمن كوين اسمعك وين هاي كلها كان حلفنت او تساتف كسعد هلا ግን ምናልባት መሕጃ አስፊሕካ ገሊጽካ ነርካ ትኾን ትኽእልኻ ናይ መሸለ ብዝያዳ ሞዳታት ስራሕ ተሳኢሉ ልካ ፊልም ክኸውን ተኮይኑ ኣብ ኢድ ኤዲተር ይደሎ ናይ ኤዲተራት ሸለልትነት ድዩ ዋላስ ናትካ ናይቲ ስራሕ ፊልም ሸለልትነት ኮይኑ ይስማዓካ ሕጂ ሸለልትነት ክኸውን ይኽእል ኢለ ኣነ ብበዝሒ ሓስብኒ ምክንያቱ ዋግኡ ተረዲእካ ዋግኡ ፈልጦ ይሰብ ክሕቶ ይውን እንድሕር ብሸለልትነት ብገብሮ ነገራት ኮይኑ ማለት እዩ እንታይ ከጋጥም ይኽእል ካብዚ ግን ብዙሕ ዘይትፈልጦ ነገራት ኩሉ ይኽእል ምክንያቱ ኣብቲ ሰዓት ብዲቪዲ ናብ ኤውሮጳ ተሰዶ ናብ ኣሜሪካ ተሰዶ ናብ እስራኤል ተሰዶ ንኽሽየጥ ኢልካ ማለት እዩ ብዙሓት ክስያት ዋና ቶም ኣፍሬት ዝበሃሉ ከዓ ብዙሓት ሰባት እዮም ከዓ ዝርእይዎ ምክንያቱ ዋጋ ክሳምዕ ስለ ዝኾንካ ሕጂ ካብዚ ብገለ ነገራት ክመልቕ ይኽእል እዩ ነቲ ሓደ ድሰደድ ክያስ ገለ ክሪኣ ኢሉ ነቲ ሰደደለ ይድበልካ ምናልባት ኮፒ ገይሩ ገዝኡ ከትርፋ ይኽእል እዩ ተረዲኻን ምኻእ ዝበነ ፍላሽ ገለ እዩ ዝጅምረሉ ነበረ ይሽዑ ነይሩ ሕጂ ብከምዚ መንገድታት ስፋሕ ክብል ይኽእል እዩ ክትቋፃፀሮ ሳይትኽእልኒ ኢኻ ቴክኖሎጂ ስለ ዝኾነ ديم قصاري مش كابت شللتنا بنبلسي تو وصاي نبلمر شللتنا طرينا عندنا ما اين خلنينا صبو بزيك العالم او انت ود خونه غبره ملس دما اب قرب اوان نصبب حبار كوينا مالف صبو ما تعوي سلتي حطوها سلتقداسنتك بلبي دمسكن تسفا غبركا حطوها بغبو تمليساتك تكون قصالي ثانك يو ما تعوي بمقصل نابغا حتى قريب دلو سنه طبباوي دمصاوي درافاي اساس راشاي اساس راشا بتعمي تخاتاتالي ناي فيلم ناي تغنيايو كم خانون فلطينا بحنساون حاونايو بتعمي ناتكا فيلمون بفولي كاتاتولي يدنقكاي كم زدنقكا غلصلي يلو حجي السوتايد بدلو شنو ناي فيلمات بزح فيلمات زريحه لغا بزح فيلم كغا بعينت خداني غتخدن بحنت خدان كاي توداني او بزح خداني غتودو حجي مستباجت زلوسني تاع عينت كساره دغاطما كاي خاخمو تغبر مجمريا يسحوي راشحوي ثانك يو تقديسكا سلازا حاتتكاني بفوتو دمصاوي كافتم نقوم دمصاوي ناي مالتي يغني لي بعقميسي يقدسي نت كاركتر كخون الله ويلكا تحسبه مغنياتوس كبقال كان دي تحسب نابزو اقصاب تصرف حدا لها كبير بديك العالم كبير ما سوى كداونت فيلم حنت فيلم ثلاثه غدا انت غزي خاسي دحرت حنت فيلم منالوات اب كان يتخدق ملن تقل تكون مس بزح تسرح خاني اي كاون الكاني حجي خبك على ويلكا سلاتبل تايل اني بزح نغرات نقنطخه كبقال كاسل زلو نتسرح الكان نوت نعخ نبسخ تحبسن ولقاو يوت كالكان كون نتسرح كبك الكا كن هو ابا جد كفت تخفلسي دارغا 700 تايت ناو توفر اخ 700 ناو يدخيت بكداونتي دخيت رداني دخيت بتاع فيلم بزحي ابتي
قدن كتجزأ لك بزخون من السوق كاركتر كفالي ونمتاي كتب ليها جيسا بزيادة السبيل الله عندي ثانك يو حقي مرة شجر ما كفت كبير بدو شجر له سرداني ناي كله سنة بوا ناتي ترى يكون ناي كله سنة بوا بدو أفت الباسات دبها النجارات بعلو خاب جبوا سلز قبرسي أزيو خبيديو أزي خبيديو خبيدي لنا ترى نحن قلت سنخل نمكتو لغا نمكتو لنا كلها نمكتو لنا أنا ترى يكون زياد كابتن حنت ثانك يو إسحاوي كاليتي كوميدي هون نبدأ شورت موفي حنت بوستر طايت يا بزح فيلمات ولا شدش فيلم ده ندرس الدراسات حتى شدش فيلم أبتن شورت موفي ولا تون كوميدي سني حارت واسايد راي مسوم تري سوغا مين كاركتر كأخوين خا كود صخادر لي أكتر سو وات جي أفقله قالي سني نمنتهي خاص خاطري أكتر كوين كخطوة تدلي نمنتهي يا ساتراي أكتر كوين خطوة تدلي اتخالون نمنتهي دي فتن نتخالون كوم عينت ببريقة تدراسي جنا أمنت كبر سنة طواوي بتعامل فتوى نفكران نفسي رئيسيات سجاي كبر سنة طواوي سلام دراب كبر سنة طواوي دي سولو كبر سنة طواوي إفريم كحسي ودخادا معت أجي درستي بزحت أبوتاتنا آياتاتنا بحقوتاتنا ولا أبيت حواتنا حلو أجي ساتون ورا دري سوم سنة فيلم كمان أيواسوني أجي أبقى لقلا كوم تحت قلا تريخة أجي كم تاي زي حدا أوكي مجمرة أنا يسون تايدي قلت كلك كفتهم كتسالي فيلم تاتنا مسرائي بفلايناتي كأريو دويلو ريتو حما أخون صبوا نجارات دبني أزيو تخاتاتالي بزمن سركا قصلو أزي هذا مسكنا كمهنياتو مورالي دخونا كخما خسنة بواو دويلو تخاتاتي الفيلم خا ريتو خبا كخلو مالتي حجي كم تايو واي حجي بلك بز نحنا بناسرار حني عدنا عندنا خنكودو انتي كوينو يسمعني حدا مصحف كياوت نجارات مخاسخات واسايتو خونكا بقربا نفسها وسلا زلخاس تقرص أخوين يسمعني حس كان لها كان أي نجار كان ما يبغى أبقى لي خمس باجر دوم تأثر هلو خون حس كان لها قال حصلت حجي أمنا يحفش أو يزول لك هذا أمنا قال يوم كل سبعة يكون كندول دلهم من الوقت ما يكون عخام تيك خف لك أصل ديك الخو خف لك أخليكوا قلت دق بقى كتديك إلى من الوقت كان خواسة تخينه يبقى عيلة حاسبة نفسه يجبر عمله باجر كحط لك أصل من الوقت كم يجبر يخون زيادة جن بعلو سلود صحفوسيت كاركتر نوع دقور بخوين سلود سمعه خاش هو حجنا متى يتجبران عقاتي الكاني قدنا يكون كنا أنا مناتي كم زجبر يبين قدامنت كمان من ترى كاميرا يزبل لك مايك كم تقول لك زين زغنة تواساي من ترى كله نفسها أنا خونا لين مين قال دبلو النجارات يبلين حجن حرت أبقى لجن ددلين كالله سنكا تترعتنا مالدي أنا سكونا خبق عايخ الليلة حاسبها يا أتو مالدي حجبت نايد بزح جن من الوقت باجت كون خلص جم ويكا خبق على النيلس ده حسب سنة باباوي خون دخل وحجي كنت رئيسي ولا أنا عشتو جنريشن ما تقول حدا درست حيزو دحر متي كاسي تمايت ناب نفسه أبت خمسة وساياتيو وين ناب بوستر أبغى يقوي أجي انتهي تتسجم وناس تلعبي سرح درست دايركت سلام انتهي ناب أكتين يقوي انت وين تسمع كازي يقول له حجي كوين تسمع عندك كم تسبلني زيادة مفعد درسن دايركترات اليوم كاني زيادة حيلو ما فتي درستين دايركتين كوفر وصل زدلي مش كم تباهيلنا كلت رأس دبلت حدا رأس دباهيلنا نيرنا عنتو حجي كلت رأس لزبلت سوم أفتا درستين دايركتين زجوب أجزي كبو دلي كلا تواسع كام تيم كا ملميلهم زيادة خفيهم زغلوس لازم أمونهم ويجبر له حجي عند حرك هون على النت رأيله حاسبهم زجبر له بس عز خوينه جيجاي تحزنها جيجاي كوينات تسمع عندنا أنا خمسة زبون كها بزيادة تناي باجتكم مش يقون توكا بس كيف تخاكوي أي تأخذ خلي اللي نلقى تحسب ما أنا خاي واسع أصل زغون كس أنا تخونك دبها له جزء الله ترى دي خاني من البعض كا يبغى يلوس لازم حسبها يجبر أنت ريت جبره نخلي سمتها بكير دبلسه سرعة كم حرل كم على جو كم غير كبوع أخذ فرخة ديك قالوا المخنيات كايله بوعون كون خلي ترى يسقى جزين عدلن كتب لك بل الزجوبو كاركتر كبوتو أي تعلينها هو حجي السخوني يسمعني نابكم زوجي دولو نجارات مالتي بزيادة أبزيني ترنيفون دولو راشة على سبعة سيارو قال بيلو غوني أم مسجان أبتمنى على زينين تن بوينت ناتو عند درخم كون I think مليس كارلو تغوني تسفى قبل ساوي thank you مليس الكافون تسفى قبل كبرها هابكا إسو راشة بلبينا نمسجنكا سلسة تقدسكا نتا فيديوها ملا خالنا حطوها ويتلكع كمل سلكا دليخا نبركا حطوتات ويتوتاتون تمليس الكافون تسفى قبل بلبينا نمسجنكا بزيبون كومنت يبوني ريو راشة
ኮመንት ጥራይ ደይኮነስ ሕቶ ጥራይ ደይኮነስ ኮመንት ወይ እውን ናድኡ ወይ እውን ደገፉ እውን ገሊጽልና እዩ ስለዚ ምስጋና ይኹኖም ይቕኒልና ረሻሓዊዋ ናብ ብምቕጻል ተገዲሱ ካብ ዘለዎ ስፍራ ብቪድዮ ኣድናቆቱ ኣብ ርእስኻ ዘለዎ ክብሪ ዝገለጸ ስነ ጥበባዊ ኢቡ ምራጭ እዩ ምራጭ ብዘይ ቃል ዓለም ከም ዝፈትወካ ዛትካ ስራሕት ከም ዝከታተሎ ውልቃዊ ኣካይዳኻ እውን ካብቶም ይቐርቡኻ ኢሉ ዳሓስቦም ስነ ጥበባውያን ሓበሬታ ከም ዝወስድ ኣብ ናቱ ቪድዮ ገሊጹ ኣሎ ናቱ ሕቶ ማለት ስነ ጥበብ ብጣዕሚ ሓይሊ ሓትት እዩ ማለት ከምዚ ሕጂ ስራሕ ዘለኹም ዝንቐፌታ ዳኺ ይኮን እምበር ሃታ ኮይኑ ኣስተውዒልካ ብዙሕ ነገር ክሳብ ጌርካ ክስራሕ ዘለዎ እየ ክብል ዝደሊ ማለት እዩ ከምዚ ምሽ ኣብ ገንዘብ ደይምጉያይ ነቲ ሙያስ ትወፍትዓሉ ፕሮባ ክትወስሉ መፅናዕቲ ክትገብረሉ ገለመታት ይላውዎ ብዝያዳ ከምኡ ገይሩ ትስራሕ ኣዝዩ መቐረት መሃበ ብዝብል ኣረኣዳዳ እዩ ዘለኒ ከምኡ ኮይኑ ኣስማዓኒ ማለት እዩ ኤንወይ ዘረባ ከይብዛሓልኩም ሜሮን ሓወይ ቴንኪዩ ክብረት ሃበለይ ብጣዕሚ እየ ክነመስግነካ ቀፅሎ ዕድመን ጥዕና ንሃብካ ብለካ ንኩሎም መሳርሕተይካ ሰላም ክብለኩም ሓውኩም ስነጣዊ ኢብራሂም ስሌማን ምራጭ ቻው ኢባሓወይ ቴንኪዩ ኣብ ዘለኻዮ ኣምላኽ ዕድመን ጥዕና ንሃብካ ኢባሓወይ ብጣዕሚ ኢና እናፍቐካ ከኣኒ በዚ ኣጋጣሚ ሰላምታ የብፅሓልካ ማለት እዩ ይቐኒለይካ ተገዲስካ ስለ ዝሓተትካኒ ኣብዚ ግዜ እዚ ንገንዘብ ኢልካ ሃታ ናበልካ ዝስራሕ ኮይኑ ይስማዓለስ ግባእ ግዜስ ድወሃቦ ዘሎ ኮይኑ ኣይስማዓንን ውልቃዊ ርእይቶ ስምዒት ብልክዕ ተረዲእካ ርድእት እያ ታሕቶ ብልክዕ ከምቲ ዝግብኦ ግዜ ኣይወሃቦን እዩ ደሎ ዝበላ ሓቅኻ ኣለኻ ኣይወሃቦን እዩ ደሎ ብደይቀል ዓለም ከምቲ ክወሃቦ ድግብኦ ኣብ ልምምድ ድዩ ኣብ ስእሊ ድዩ ኣብ ኤዲት ድዩ ኣይወሃቦን እዩ ደሎ እዚ ፀገም እንታይ የምፅእ መሲልካ ከም ዝብለካ ደለኹ ኣታው ደይ ምህላዊ ሰብሲ ንኣብነት ሕጂ እንታይ ይሓስብ ኣብ ድበዝሕ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ሓንቲ ፊልም ንዓመት ክሰርሕ ፀሊኡ ኣይኮነን በቲ ሓንቲ ፊልም ሰሪሑ ግን ዓመት ሙሉእ ክነብር ኣይክእልኒ ብኸም እንታይ ይገብር 2 3 4 5 6 7 ከምና በለ ይስጉም ይሰርሕ ናብ ዓመት ተን ኣታዊስ ብኡ ክረኽበን ኢሉ ንገንዘብ ኢሉ ኮነ ንሰርሕ እንደሎ ንገንዘብ ኢልካ ተሰርሕ ኣታዊ ብዙሕ ኮይኮነን ምጎዮ የሉ እውን እኮ ልዕሊ እዩ ታዘለኻ ወይ ኣብ ፅባቐ እኮ ማሓሰብ ግን በቃ ኣብ ዩቲዩብ ፊልምና ኣብ ዩቲዩብ ኢና ንፅዕኖ ዘለና ትርዳእለኻ ኣታዊ ካብ መንፅርካ ትሑት እዩ ትርዳእለኻ ሕጂ ንገንዘብ ኢልኮ ፍሉይ ዝረኽበሉ ይኮነን ንገንዘብ ኢልካ ክሰርሕ ክትብል ከለኻ እኮ ገንዘብ ፅቡቕ ስለ ዝረኽበሉ እዩ ከይመስል እቲ ኣረዳዳ ናይ ዝበዝሕ ሰብ ኣታዊ ወላ ሓደ ዝረኽበሉ የብሉ እዚ ከማን ኮንካስ ክብሪ ኢኻ ክትቦ ደለካ ኣብቲ ደየለ ነገራት ይቃለስ ኣሎ ተረዲኻን ነቲ ትልኽ ድብል ደሎ ፊልም ናይ ዓድናስ ትንፋስ ክዘርኣሉስ ይጓየ እዩ ደሎ ብኡ መንፅር ሕጂ ግዜ ኣይወሃቦን እዩ ደሎ ሕጂ ብመንፅር እቲ ባጀት ከይለካዕካ ትዝግብኦ ግዜ ክንቦ እዚ ሕምቀት ኮይኑ ይስማዓኒ ንኣብነት ትሬኒንግ 2 ሰሙን ትግባእቱ ኮይና ንምንታይ ደይ ትገብር እዚ ምስ ባጀት ወላ ሓንቲ ተኣሳሰር ነገር የብሉ ኣብዚ ሕምቀት ኢልካ ጥራይካ ክትቅበሎ ደለካ ትርዳ ስእሊ ኣብ ሰሙን ክትውዳእ ትግባእቱ ኮይና ስለምንታይ ኣብ 3 መዓልቲ ባጀት ክትብል እንዲኻ ግን ካብቲ ባጀት ኢልካ ዝተመኽንየሉ ነገራት ወፊርካ እንዲኻ ደለኻ ኣብ ዓብዪ 2 መዓልቲ ወሲካ ፅቡቕ ስራሕ ምስራሕ ይሓይሽ ማለት እዩ ኪኖቱ ባጀት ንብሎ ደለና ኣጠቃሊልና ግን እቲ ባጀትካ መሰረታዊ ነገር ነገር እምበር ከምቲ ዝግብኦ ግዜ ወሃበሎ ድዩ ኣይወሃቦ እንተኢልካ ኣይወሃቦን እዩ ደሎ ክንበሉ ከኣኒ ኣለና በቲ ዓቕምና ማለት እዩ ኣብቲ ዘየለስ ዘሎ ክትፈጥር ትኽእል ኢኻ ብዓቕምና በቲ ደሎ ከምቲ ትልኽ ስለ ዝብል ደሎ ነገራት ብዓቕምና ክንቃለሶ ኣለና እምበርቲ ግዜ ደይምሃብ ናይ ኩላትና ፀገም ምዃኑ ኣስተቢሉሉ ደሎስ ልካ ኣሎ እሱኻ ከም ዝበልካ እዩ ማይክ ናብ ካልእኻ ክትጎይ ትደሊ ምክንያቱ ኣታዊ ትደልን ሰቢኻ ከዓ ናብራ ኣለካ ሂወትካ ክትመርሕ ትደሊ እስካን ለኻ ሕጂ ሶም ሙሉእ ሕዘግ ወይ ወርሒ ሙሉእ ሕዘካ ይክእል ንኹ ዋላ ና ደለኻ የስኻ እኮ ሕጂ ብኡ መንፅርቲ ግዜ ከዓ ፀብብ ተብሉ ሕጂ ኢልናስ ኣብቲ ባጀት ኮይኑ ይስማዓኒ እምበር ፀሊእዎ ኣይኮነን ግዜ ንኽቦ ከዓ ይብላኒ ምክንያቱ ብፍቕሪ ክሳዕዳ ሃለዎ ኩሉ ምክንያቱ ንገንዘብ ኢሉ ምንጪ ኣታዊ እንተዝሓስቦ ነይሩስ ወላ ሓደ በዚ ዝርከቦ ኣይኮን ናብ ካልእ ሞያ እውን ምቐየሮ ብዙሓት ሰባት እውን ዝቕየሩ ኣለዎ እኮ መጀመርያ ንገንዘብ ኢሎም ድመፅኡ ኣለዉ ብቑዕ ስራሕ ይትሰርሐኒ ኢኻ ህዝቢ ይቅበለካኒ ካብቲ ሞያ ክትለግስ ኢኻ ባዕሉ ክሰጎካ ይትስነጥ ኣይናትካኒ ስለዚ ድሕናትካ ኮይኑ ግን ትቃለሰሉ ኣለኻ ትድበልና ኢኻ እቲ ናቱ ፍረ ድማ ሓደ ግዜ ከም ዝመፅእ ይድኣምን ኣነ ብልክዕ ምክንያቱ ኩሉ ነገር ዋጋ ስለ ዘለዎ ማለት እዩ ፅቡቕ ኢቡ ይባሓውና ብጣዕሚ ኢና ነመስግነካ ስለቲ ግዜኻ ስለቲ ተገዲስካ ነታ ቪድዮ ኣብ ምስዳትካ እታ ድሃብካያ ሕቶ ተመሊሳትካ ክኸውን ተስፋ እገብር ኣብ ቀፃሊ ክሳዕ ንራኸብ ኣብ ዘለኻዮ ሰላም ይባሓወይ ይቕኒየለይ ዕድመን ጥዕናን ክሃብካ ኣምላኽ ኣብ ዘለኻዮ ኦኬ
قتيلو حتو أغرب الليل فيديو سيد الليل دلو سنة الدنيا قبرو ماينيزي أجي ماينيزي بالفيديو نبغى غيبوار له حتو كلتين تقدمتي بعلو انجليز واي صلو لحتو يلو دقالة سعيد مالذ أب نات كافنت أزاي ودخونا ملاخا ختاوي التحساس باقي كاتم دسولي دقلو سلام كبرات عزتنا عبد الله سلام كخون لكم يمنا كمونا حتاتي ميكيل ومسيا مايك نتحتاتي ميرون تصفشرو نابحتي كات انتقينا مس شرو دركاز بزح كزينا مع حسابنا نعرفه كوم سلزقنخا بوزع زي تحت تعطو خلينا كيهلوني عجز حتى شرعركي عب انت يا حتى اي غورنر اب علميخا تليفونها خزلو حنت ورحي انت تبان اذا حنت ورحي مستراويت كان صوتات خان ترايدو محلفك ويس حنت صراح كسر عيلك عند فيلم صراحه عفشا غبي محلفك هذا حنت ورحي كان صلى العطي تملسلي ما تصبيك يا زعركي بايني زعركي مجبريا تينكيو ما يغني لي تجبرني ورحي 3 معلتين وغبزول ناي قليهم كان اي حاجه كمان ناي مانا ناي قليهم تايدم دغو لو متريا تنبر صباح يلخن فك قلتي لهم با كبيدي ورهز دعاني عدلي بكالو عدلي بني دبا اي غبر دحن اي غبر راجا صلو الحتى يدبلو سود انتي مغبركا مس درخاو محلفكا مس حنت سرح نحل مخاس مسرح قال لهم عين ديا تقدر ابتا بقى نحل مخاس سرح سريح زيا قال قديفه خيدي الكالو ابصراح محلفكا ويسي مس درابيتكا مس فاميل ناتكا محلفكا غزي يدبلو حجي ردو نغير انديو مس فاميلي خا خحلفو خدلي مس فاميلي خا معروف اندو تخون كا انت يلكا مايك تمليس كا تحتني خا معروف اندو خا يفقر تبل نيركا خا طببكا كميدا نوع غزي دي هبكا خا تبلني خا واه نابعدا نغير واه حجي ملو غزي تنور دلو مس فاميلي محلف كون تردي خلها كابن جن ولا حنسوم تخون متجارط اسكان لها حنسوم واه كم زبولكا اب غزي تم حديركا غزي اخول غزي إلنا نبلنا ابسوم حجس ندحرن معلتي 24 ساعات الله تن 4 ساعات دحر سبي خا دق سلني خا نبلن 20 ساعات الله ناتيلنا كندي كونه انسوم 140 ساعات قالوا خونه ابزين حنت مصحف كون يرا ددل يلا واه مالسي زي نولاديتي معرخ ندو بافي بقله بافي بصحف قال مشالو خمزي كغلصلا دخل عام حساب حجي يرخبكم دلو شعو انت انا مودعتا ነገር እንዲያ معرخ ندي كم زفقرا دغلص ترديخان لخا معرخ ندي حيل خم زلوا معرخ ندي صنعت كم زلوا معرخ ندي بوق زخونه دق افرياسي ابز العل درجه خم زبصحتنا كغلصلا زخل نخالوس كا تمرت خون زخل بتعقمي مالتي حنت بلص زبلا مصحف افتن زلوا سومون تماوي تصحيفه ودي نعم هبكوا بو منصركا انت يخونا لغزيسي نعم يلتم فاميلي يدفو يلوم دلوكم مالتي اجي سام هبكوا ምክንያቱም በጣም ደብሉ ፍቅር ደፍቀራ ትሳዝ ጎበሮቶ ካ ክትገልጾ ስለዲ ትክል ከቢድ ስለዝኾነ ሕጂ ባገሊ ጸላ ሞት ክብል ሕጂ እዛ ወርሒ እንዲ ተዘክሮ እንደሎ ገብራ ክጅምሬ ደጓነ ስለዲ ከል ዓለም ሲ ተይስከ ክትحسبن ጸኒሕካ ከም ትብል ከለኻ مش ጽሉል ሕተይ ኦፍ ኮርስ ግን عمق ኢልካ ተሓሲብካስ ንሕና ኖን ወርሒ ብሓጂ ተጋጥም ሓንቲ ደቂቁን እንታይ ይጋጥመና ይንፈድና ፍጹም حجي قدامنتات تصرع دلك بخوميخا قدامنتات تبل فاميلي الكلام اذا مصحفك انا كم توسخ درع على كايلني بذيك العالم ناي بلبي زربك على دحر كما حسب الله تكازا تدادلا كاب حجي ولا زي انترفيو نام سودانا كجمرا هيد نغرك مناتو غزي ايلابونان كما حسب دحر لك كجمرو لك يا قالو نديو حج انت يمسلكا غزي ايلاونا نديو حلمتات ግን نقمطينا نحنا درجاتات كان نغبرلينا مش مايك حوي ناو خبصحكا زخيل تحزن لخ نفتي ناي مصحف سي حج هو تاساساريكم مصحف مسرحن فيلم تاساساري ግን حسابكا كتوهلو تدل تمكراتاتك تدلي اسكان لخ مصحف كتصحف كلغا ماي مجرتا تمكرو خون خيل بزح ነገር كليني تولو ነገራት كلوكا خيل ግን نجمركا فايند اوت اتليست تتجميرو حج نخي كبد يكون زي نخي كبد يكون مخنياتو تاساساري فيلم مصحف ስለተጻፈ ጸገም ድባል كبير كون يكون ግን ተመክሮታት تحزن لخ زياده مش كتبسل تدلي زياده تبقعتك خبلهم دولسي دحر عمت كال ነገር ናውሰك يا خطخ دحر 2 عمتكم حج كومتات ስለتدل እንዲዩ
ግን ድሓን ተሓተም ማይ ተሓተምሲ ዝብልከያ ግን ብኡ ክገልጾ ክጅምር እየ ምክንያቱ ኣነ ካብ ብኣፍ ክገልጽካ እኔ ብፅሑፍ ክገልጽካ ይቐለኒ ስለዝኾነ ክጅምርያ ሽዑ እታ ግዜ ከምዛ ዝበላ ተኣሳሲርና ተሰለስተ ሰሙን ንዕም ግዜ ይብና እታ ሰሙን መፅሓፍ ይብና ጊፍቲ ንዓን ማዘርን እዚ ኸ ኣብ ምንታይ ዝተኣሳሰሩ እዮም ምስ ኩሎም ምስ በዓልቲ ቤተይ ምስ ደቀይ ንኩሎም ዝተኣሳሰረ ድገልጽ ነገራት ጠርኒፍካ ኢኻ ክትገብሮ መበገሲት ግን እሳ ማዘር ስለ ዝኾነት እያ ብራቮ ኣነ እውን እዚኣ ዝብል ምክንያቱ ከምታ ዝበልኩ ሓንቲ እንታይ ትብል ዘላ ምስላላ ንሎሚ ጥራይ ከም ትነብር ሓሲብካ ንበር ንመዋእልካ ከም ትነብር ሓሲብካ ተማሃር ትብል ምስላላ ስለዚ ኩሉ ግዜ ኣብቲ ንገብሮ እቲ ቤስት ናትና ሎም መዓልቲ እያ ተዋሂባትካ ደላ እዛ ሎም መዓልቲ እቲ ቤስት ናትካ ዝበለፀ ሽሮ ክህሉ ኣሎ ተቐዳምነታትካስ ከተተግብሮ ኣለካ ግድን ያስ ንኩላትና ንዘኻኸረላ ደለና ብልክዕ ሓቂኻ ዋ ናብ ካሊእ ታሕተይ ክሰግር ፊልም ሃገርና ከም እንሪኦ ዘለና ካብ ግዜ ናብ ግዜ እናደኸመ እናሞተን እዩ ዝኸይድ ዘሎ ከም ስነ ጥበብ መጠን እንታይ ተፀገም ትብል እንታይ ከመፍትሒ ኣሎ ትብል ማስታት የተገበረ ሓይሽ ትብል እናትካ ሓሳቢካ ናትካ ረዲት እዚን ክልቴን ክትምልሰለይ ፅብየካ የዛዕሪ ኦኬ ቴንክ ዩ ማይኒ ዝሓወይ ሞ ፊልም ሃገርና ካብ ግዜ ናብ ግዜ እንዳሞተ ይኸይድ ኣሎ ዋይ እንዳሞተ ይኸይድ ኣሎ እኮ ክብል ኣይደፍርን እየ ኣነ ምክንያቱ ደረጃታት ስለ ዘይብሉ እንዲ ትፍልሊ ትሕዘን ለኻ ኣብ ብዙሕ ሃገራት እኮ ዋላ ኣብ ናይ ሆሊውድ ኣብ በዓል ኣሜሪካ ከይድናሲ ብዙሕ ፅቡቕ ፊልምታት ዝፈር ኣሎ ብዙሕ ካብ ዓመትካ መዓት ድኹም ፊልምታት ካ ስራሓት ዝሰርፍ ኣሎ ሕጂ መንፅር እሱ እቲ ኤርትራዊ ፊልም ኢልና ስለነጠቓልሎ ደለና ኢና እምበር ድኹም ስራሕ ፈርዶ ወፈሪ ብሉፅከ ኣዝዩ ብሉፅ ከማን ድፈርሎ በቲ ውሕድ ባጀትና ከማን ኣዝዩ ብሉፃት ስራሓት ኣለዋና ትሕዘን ለኻ ምስ ከባቢና ከወዳድረና ዝኽእል ከማን ብፍላይ ኣብ ዛንትኡ ኣብቲ ዳይሬክቲን ዘለውና ሲነማቶግራፈር ደለዋና ካሜራ ማለት እዩ እዚ ከማንሲ በቲ ዘለና ድሩት ዓቕምታት እየ ዝብለካ ደለኹ ንኣብነት ነፃፂርካዮ ሲ ሰብ እንታይ ይብለካ ገሊኡ ናይ ኣምሓርኛ ፊልም ሲ ፅቡቕ ገልመለ ብለካ ሕጂ ኣብ ዓመት ካብቲ ኣብ ኢትዮጵያ ተሰሪሐ ናብዚ ዓዲ ዘርአያ ፊልምታት ተንብሉፃት ድበሃላ ክንደየ ካብ 5-10 ኣይሓልፋን እየ ነዚ ንሪኢ ግን ዋው ድበለፃ ብለካ ክንደይ ግን ኣብኡ ማሲ ተሪፉ ከይተረኣየ ተር ፊልምታት ከዓ መዓት ኣሎ ኣብ ኤርትራ ካብ ዝፈርዱ ዘሎ ንዓመት 10 ዝኾና ብሉፃት ኣይነፍርና ደለና ነፍር ኣለና እምበር ልዕሊ 10 ከማን ዝኾኑ እሞ ብድሩት ዓቕና ሕዘን ኸ ንውድር ከማን ክቐርብ ዝኽእል እሞቲ ባጀት ተኢልካዮ ከዓ ንትፍልልዩ ሲ ንኣብነት ክንደይ ብልክዕ ከም ዝሰርሑ ኣይፈልጥኒ ከዘለኻ ገምጋም ግን ህልወካ እዩ ምናልባት 2 ሚልዮን 3 ሚልዮን ናቕፋ ሂቦም ንሓደ ፊቸር እዋን እውን ብ5-6 ሚልዮን ዝሰርሑ ስራሕት ከም ዘሎ ሰሚዐ ነይረ ብራቮ ፅቡቕ ኣብዚ ኸ ብክንደይ ንሰርሑ ንሓንቲ ፊቸር ፊልም ምናልባት ካብ 60,000 ናቕፋ 70,000 ናቕፋ ተሓልፍ ድያ ኣይተሓልፍን እያ እዚኣ ከማ እንታ ድበለፀት ንብላ እዩ ኣብኡ ተበፂሑ ማለት እዩ ደራሲ ካብዚኣ ክፍል ካብዞም 60,000 ንብለን ደለና ኢና ብጣዕሚ እዩ ኣደናቂ እቲ ዝገብሮ ዘሎ ኣርቲስት እየ ዝብለካ ካሜራ ካብኡ ተዋሳኣይ ካብኡ ኩሉ ተባጀሲ ካብኡ እዩ ዝኸይድ በዚ ኸኣስ ድሓን ድኾነ ናይ ከባቢ 20-30 ሚእቶ ኣይትፍልይ ደለና ምስኦም ንሰርሖም ደለና ተሪኢኻ ከዓ ብዛንታኒ ብኩሉ ኣተኣላልያና ከዓ ካብኦም ከዓ ማስ እንተደይሕሽናስ ኣይንሓመቕን ኢና ትሕዘን ለኻ እቲ ዘፀብቆ ደሎ ነገር ናቶም እቲ ባጀት ካባ ናሕልፍ ስለ ዝብሉ ስለዚ ይመውት ኣሎ ይኮንኩን ድብል ደሎ ከዓ ወደክም ኣሎ ዶ ወደክም ኣሎ ግን መንፅርናቱ ከዓ ፅቡቕ ዝፈርሎ መፍትሒ ኸ እንታይ እዩ መፍትሒ ተኢልካ ግዜ ክንቦ ኣለና መጀመርያ ከም ዝበልንያ ኣብ ስክሪፕት ኮላ ብፍላይ እታ ወረቐት ትሕዘን ለኻ ኣዳቂቕና ኣፀቢቕና ክንፅሕፍ ኣለና ብድሕሪኡ ከዓ እታ ባጀት ክትርከብ ኣለዋ ንደጋግሞ ወዳእ ከይንህሉ እምበር ምክንያቱ እንታይ መሲልካ ሓደ 50 ሰባት ጌርካ ክሰርሓ ዝግባእካ ፊልም ሲ ንዖም ክትከፍሎም ስለ ዘይትኽእል ብኡ መንፅር ባጀት ስለ ዝኣስረካ ምናልባት ናብ 10 ተውርዱ ትሕዘን ለኻ ምክንያቱ ክትከፍሎም ኣይትኽእል ኢኻ ወይ ክትገድፋ ኢኻ ሙድካ ከተውፅኦ ስለ ዘለካ ክሰርሕ ስለ ዘለካ ንዓ ክንደይ ትኸፍእ ገይሩ ቀራቂሩ ዝሰርሕ ኣሎ እቲ ስነ ጥበባዊ ሃገርና ትሕዘን ለኻ ስለዚ ይመውት ኣሎ ደይኮነስ ንኸይመውት ትንፋስ ክዘርኣሉ ይቃለስ እዩ ዘሎ እምበልኩ ማይናስ ሓዊ ብናት ያረዳድያ መፍትሒኡ ኸ ዘንክብለካ ዝፅናሕኩ ነገራት ኮይነን ዝስማዓኒ ልክዕ ኣነ እውን ንድጉፈ ዝኾነ ርእቶ ተዝልወንን እዚ እምበልኩ ኸ ድጉፈ እዚ ፅቡቕ ሕቶ እዩ ማይኒ ዝሓወይ ብዘይከል ዓለም ቴንክ ዩ ስለ ግዜኻ ተን ሕቶታትካ ብልክዕ ተረዲእና መሊስናልካ ክንከውን ተስፋ ገብር ስለ ተገዳስነትካ ስለ ኩሉ ነገር ብጣዕሚ ኢና ነመስግን ዋላ ኣነ እውን ቴንክ ዩ የመስግነ እየ ሓወይ ኣብ ኩሉ ጉዕዘይካ ካብቶም ቀንዲ ደገፍተይ ስለ ዝኾነ ይቐኒለይ ማይኒ ዝዓርኪ ፅቡቕ ቅድሚ ሕጂ እኮ ኣፍታ ዝተረኸብናያ ቃለ ምሕተት ሽሮ ኢልካ እንተፅዋዕ ሃንፅ ፀገም የለን ኢልካ ነርካ እሞ ከማድያ ክትቕፅል ሽሮ ሓወይ ዋላስ ሜሮን እየ ክቕፅል ንሓም ዝኾነ ናይ ሽዑ ፍቓድ ክሳብ ሕጂ እንተላ ኮይናታ ልችንሳ ወይ ከዓ ሕድሳ ሽሮ ኢለ ክፅዋዓካ ነዚ ዕድል ዝተዝረኸብኩ መጀመርያ ይመስግን ብጣዕሚ ዝፈትወካ ዘኽብረካ ስነ ጥበበኛ ኢኻ ሜራ ሓወይ መጻኢኻ ፀቢቑ ይርዳእኒ መጻኢኻ ፀቢቑ ይረኣየኒ ካብቶም ብሩህ መጻኢ ዘለዎም ኣርቲስት ሃገርና ምዃንካ ይሰማማዕ ሙሉእ ብሙሉእ ምናልባት ክልተ ሕቶ ማሓተትኩ ነይረ ኣነ ንሜሮን እስከ ምናልባት መጀመርያ
بتزلاتني نقفي تاريخ بلا انت هي قبلا ندعي بعلخا ترجمة بزي مقرات كم مجمريا كسع موداتا تخططليت فيلم خاطري كولاتا تخططي ليا أصدق على السيتاتني لك نايب حكي كم تقدم حجز بالكان نفتي انترفيو نايب على أجاتا كريست مسحف كم تنبب حبير كان نيركافتي انترفيو مو نعوز مسحسل فيلم غا صريح خلنا دسيل النجن موداتا أدونجياتني كلاي معرف كتوزيا كلاي سيزن كتوزيا خبت بحال جزينه ويهمو من البات بعلي زقمته بعلاوي جمجم علني صقمات حقاتي بكاخوني خل جن انتي بلكات صقمات دونجيا زلا ذا فيلم مزيان من البات بصحت خططت نيرون ما يمو انتي كوين حساب حجي زي جمرت ويك تجمر كمدب على الوديو مع سياخ تجمرك حفشاو مبرهين ايزا فيلم مزيان انت تبني الدس بلن نيرو مالتي مجمريا توبهاوي ابزل خايو عدمنت عنا نهابكا انا ون كافتوم دفوتوم دنقوم غازيطنياتاتن سباتن يخا ازيخا زخبركا مالتيو تقديسكا سلازحاتت كان خا كبري يغباكايو يعني لي نفتحتو اكسغرتو خوينا توبهاوي هو فيلم تريكولاتا حقها لها قرب دنجي لالا تتصقم كخون دخل قرب كم تاب سيزون 1 سيزون 2 زنبره سرحات حج سيزون سرخه بزل على درجه اينا نسرحها تبقيسنا زلنا مالتيو اب كله اب سال اخو ناب ايديت اخو نافت زلو سراح اوساسا بزح كاركترات وندو وسخنا له حج تزغب باجت كوصا سلازلو بخومينا قرب صنحنا زلنا مالتيو حتى لنا نسرح يدلنا زياده نت حزب يعقاب سرح كتبو سلازلكا زياده خنصبق سلازدلنا اينا كجمره كانت مهنيا زولو ግን تزغب باجت كسل على سلازلو مالتي ام زرا بالنا تسفا قبر كا فقد امنا كوينو ابز حصر غزي خجمر مالتي يعني لي توب حاوي كم كان اي كم تقدم بيلز غرز كوميري كافتوم تسفوات صبو غسكاس ابسلت بزر يزلو ارتستي همو ابز حلفه قنيات كاني فيستيفال فيلم ايرترا كايد كنيو كساب كندي تاريخ فيلم ايرترا نوي سرت كم زلو دما افت زقربه مصنعات او صحفات افت زقربه استفلاليه نغرات كنعزب كيلنا مو نسخاون رغصنيا تساتف نايت فيستيفال كم زدبركا سلازي سراخ كم ارتست فيلم ايرترا ويكاتي اندستري ناي فيلم ابي ايرتران خعبي انتي يخبر زلو نالبات فيلمتاتنا كينيو كابيتي بوصاي كان من قدي نخزمو ارتستي هاجرنا زربحلو كونتات نخفطر بود ما عليت نايتي عودتي نخرأه انتي كقبر على تبل نسخة خمن اسي نزمع بعد زي ام نمسا مس بصوت كفون كان تايترات تصاوت اللخا فيلمتاتنا اب يوتيوب راح تحاتيرو تاريف اللومو يوتيوب كا اب فيلمتاتنا اب يوتيوب راح حيصر كا با زبل يكونن مو كابز نوص انتي كقبر زلو انتي ساعات كتدور لهم يبل مالتي هو فيلم فيستيفال ايرترا كاد كانيلو ازي دس دبلن اتبابعني خانيرو بزح قدسي مصنعته وصحفات قريبو فيلمتات ايرترا بخميك معبل الله زغلص مالتي بزح سبي تساتيفو حجي فيلمتات ايرترا خمعبل تخوينو تقداماي ነገር مالتي كاب يوتيوب وصينا سكينو يوتيوب كنحسب انت خوينا مجمريا فيلم اب هاغور انديت كرأ دلوا حجي اب سينماتاتنا كينو بفلاش مزرغح تاريفو مالتي اب سينماتات كرأ دلوا اب كل سينماتات بس مراخونا بزوباتات انت ترايو دحان زغونه يتاو كمص خلي بو منصركات فيلم كعب خل مالتي بدحريخا زي اونلاين سينما زبحال مالتي اونلاين سينما كجمرالو زخ غبرو زخلوخا اب دغزلو ايرتراوያን حواتنا مالتي كفيتو مالتي بخمي منقد خفت كال تزراريبو او اند حرجيرومو زغونه سب ولا ب10 سنتيم دحرنا خفل خر جميرو بزح سلازلو مسسب دحان دخونه اتاو ابو منصر كركب كاليو سلاز مجمريا اب سينما خرألو بدحريخا ز اونلاين سينما زبحال مالتي خمس غوروا بتنا دغبرو دلوا بدحري موداتا ناب يوتيوب كوردالو مالتي كم استغيرناخا معبالخ مص خل الى يحسب مالتي توبحوي حتوخا بغبو مليسلكا خون تسفا قبر ابزلخا عدمنت عنان املخابكا يغني لي
እሞ መርሓወይ ከምቲ ድበልኩኻ እዚ ናይ ሎሚ መደብና ኣብ ሰለስተ ነገራት ከፋፊል የደለኹ ተቐዳማይ ካብ ስነ ጥበባውያን ዝመፅእ ሕቶታት ካልኣይ ካብ ህዝቢ ወይ ካብ ተዓዛቢ ዝመፅእ ሕቶታት ሳልሳይ ከዓ መዕፀውን ገለ ነገር ኣነ ንስኻን ክንበሃል ንኽእል ሕቶታት ኣዳልየ ከዳሎ መዲበ ደለኹ ናብቲ ካልኣይ ክኸይድ ፅቡቅ ካብ ህዝቢ ዝመፅእ ሕቶታት ማለት እዩ ክትምልሶ ድሎ ኣለኻ ዲኻ እዋ ኣምላኽ ዓቕሚ ይሃበና ምልሶስ ተዳልየ ኣለኹ ብዓቕመይ ኣነ ደጉደልኩልካ ነገር ከየሉ ኖ ተወዲ ብጣዕሚ ፅቡቅ ኣለኻ ሃይ ሓወይ ሞ ለስላሳ ደቂረልካ ዘን ማይ ሕሸና ንጎ እንዲደሉ ፅቡቅ ኦኬ ሕቶታት ካብ ህዝቢ ቀዳመይቲ ሕቶ ካብ ናትሪ R9 ብትብል ኢሜይል ካብቲ ኢሜይሎም እየ ሽሞም እንዳሓስኩ ኣምፅየ ደለኹ ናትሪ R9 እንታይ ድብል ዘሎ ማንቱራ ሰሪዕካያ ኢኻ ትበሃል እዚኣ ከመይ ባህል ኢኻኒ ዋ ትበሃል ብላ ኣሎ ማንቱራስ ሰሪዕካያ ኢኻ ትበሃል እሞ ከመይ እዚኣ ናትሪ ሓወይ መጀመርያ ተገዲሱ ስለ ዝሓተተኒ የቐኒለ እዚየ ዝመስግነካ ዋይ ንመጀመርያ ግዜ ሰምዓ ኣለኹ እዛ ኣባሃላ ኣነ እውን መጀመርያ ግዜ ሰምዓ ኣለኹ ሕጅስ ኣይ ክሰርቃ ኣይክእልኒ ምክንያቱ ንምንታይ ክሰርቃ መዓት ኣይድያታት ኣለና ክሰርቕ ዘይክእል ነገራት ሲ ንምንታይ ካ ክሰርቅ ቀዳማይ ነገር ነውሪ እዩ ካልኣይ ነገር ከዓ ኣይድያ ብዙሕ እዩ ዘሎ ወዮ ጎይና ፅሒፍናዮ ሲ حجس أيكون مجمرة جزء سمع دلله من البات كم حسيبات وين وي بقلها تهم قلمنا لو سمع خلينا كذا أي سمعكم أي سمعكم ما هم دب المغنيات سيبنا المغنيات أنجل كمسرق أيكون كيما سلنا كمان تقرنعت أنا تنك قدب لنا قرنعتناتين تزنها تنقرنع عسي مش فليات خنا الكاسلة تدل عند جزء بس صار حلنا نقرات أبن سلزو خناسي أيكون الناترحوي يجا حبريتها ناترحوي أم تدلته حتى قمت هذا اللغو جيجا عبرتها هذا تسمعوا حتى تسبقون ثانك يو بزيك العالم بلبينا مسكنك كالي تحتو مس سيدون ردين امان بعد الشام كتسرح ريك يفلتني انا دي زيرا اخ خلاص اتصل ابيلو بتعميز فوتوكا ولا نترك ولاتا دخلت يوم فوزوكني آخر تريك ولا تاني لكن تحطه مسيرون ردن مس أمان بادشان كسر حريقة يفيدني أنا دير أخو خينا ولاس كاب ودي مازر ودي مازر ودي مازر يتبال أوكي ثانك يو ودي مازر حوي يعني اللي تقديس كاس اللي زحتت كاني أقعد أميرين كيكون تديريون كحجهم حبورينا سريح فلت إيه مسكلت يوم كم تدقبا ماسب بوزح يكونن ግን ሰሪሕና ነርና ምስይዱ ሲናኖፍ ትብል ሓንቲ ቤላ ፊልም ሰሪሕና ነርና ዋ ናተይ ሰሪሕያ ነራ ሲዱ ሓፍተይ ማራድ ፎቶ ዓባይ ሓፍተያ ሰሪሕና ነርና ጽብቕቲ ሲናኖፍ ትብል ምስ ኣማን ሐመድ ባድሻኻ ፎቶ እንድኽብሮን ዓባሓውና ማለት እዩ ትንሳኤ ትብል ፊልም ኣነ ዳይሬክተር ዝተሳተፍ ኩላ ነዊሕ ገይራያ 2014 15 እያ ተሰሪሓ ብዝቐረባ ግዜ እያ ተዘርጊሓ ቅድሚ ዓመትን ገለን ገለስ ተዘርግሐት ኣላ ኣብ ዩቲዩብ ኣላትካ ተኸታተላ ይብሎ ማለት እዩ ብብዝሒ ግን ኣይኮነን ልክ ዓለኻ እደልየውን ብዝያዳውን ብብዝሒ ክንሰርሕ እንድሕር ሕጂ እውን እደልየ ክንሰርሕ ኢና ኸኒ በቃ ወድማዘር ሓወይ ወድማዘር ታሕቶ ተመሊሳልካ ትኾን ስለዚ ኣርእስታ ናይታ ፊልም ደጊማ ነገረካ ትንሳኤ ትብል ፊልም ምናልባት ሰርች ጌርካ ረኺብካ ትሪኣ ኣው ደለካ ኮሜንት ካ ክትበና ሕጂ ኻ እሱ ምስኦም ኮይኑ ዝሰርሑ ስራሓትካ ሓንትኻ ሲናኖፍካ ኣላትካ ሲናኖቭን ትንሳኤ እንድብላ ስራሕን ተኸታተለኒ ኻ የቐኒልና ወዲ ማዘር ሳልሰይ ትሕቶ ካብ ቴድሮስ ብርሃነ ዮሃንስ ኣምሎሶም ማጄ መን እዩ ዝበለፀ ንዓኻ ከባድ እያ ግን ግድን መልሰለይ ምስ መረዳእቱ ርዳእኒ ኩሎም ብሉፃት እዮም ግን ግድን ሓደ መሲና K9 መሲና ብመሲና ሕዛዳ መሲና K9 ኦኬ ቴንክ ዩ መሲና مات ود سبعة تدخلين ولا نسيتي يعني اللي يخبركم سلازة حطتكمني واي زي كيف دي بالله حتون يا مايك عركي مو دار كل جزء كيفي ولا سوم تردعته كبادي جن جدن اسم ردعته الناس بالله
حج انت اسك مسينا انت يمبولكم مسيلكا وي مسينا دحن مايك كمسينا كون كاي خاصك تملس لي قديم انا حتى قال عندي وف قدن مدلتك صبو حج يمانيت ايد كادو تصبق صقاميت لك انت تكتبلني يا وقت ولا دراي كلانه ما عرفت معي يمانيت ايد كادو تتقملا زبزح صقاميت لك اخي يمانيت ايد تقملا اب حدا غزي خا صقاميت ايد كا تقملا تخلي خلي عليه حج كمي مردات اخذك دلي ماجي ناتو صبق الله تيدي ناتو صبق الله جون خامس حدا يوحنس ساملوسم كا ناتو صبق الله حج ناتو صبق الله مخاسل سيم كا قال عينت كيف دولهم تواساتهم مره نفوتهم يحواتنا مالتي حج خمسه زبل كادو لك يمانيت عين خدت صبق صقاميت لكاسي اشحتوي بزيك انا باي ذا واي حج تحزنها نتحطي يكون عشا زبل كادو حج نزغت ملوساسي يمانيت عيني بخمس تصبق نيمان سلازريلا تاصقاميت خيتريلا انديخا صقام كا خيتريلا اخا حج كلاتهم كا ابت توهب وكاس ادمعت خوينهم سلازوصو زين كافتن انا كودادر ديكل ولا كملسن سوري يغريت انا ولكم مالتي كملسن زيكل نغراتي مغنياتو كمزا زبل كادو لخا يمانيت عين خدت صبق صقاميت لك حقا مغنياتو كلتين صبقاتين كلتين صبقاتين سمغا سلسين صبقاتين باغيلو كلاريفاي تتخونيرا برافو الحمد لله لك بصراحه دراهم برافو بقعاتهم ديسيبلينهم كل يوم سلسيم كيف دلهم كان حجي ماس قال نغركم تودادر تقلت خونيخا ماس قال نغر تزلخا بأجرها كيدو حشكا ولا مركز عسكات يلكان استاكب لك وا بأجري مدحن اجرها تدي لا خو دحن مركز كدغفلا سلازلن مركز كابدي مركز كبلك زيهم كن بخلتي اغاروم دوم بقعت تواسات سلازخون سيودادرو ስለዚህ كلهم بقعت كم تدبلك مسينا وي كم تدبلك وي كم تدبلك كلهم بلصاتهم الكم لهم ስለዚህ كلهم بلصاتهم هذا بعد خدا بك هو نبلاي كان ودرس بزح صباي لك هاراي بمقصال كاب ناي قدم درستاتكا نايلومي فوكس بلو يرداك اوكي كمنه كاب بيتي هوم بيتي هوم يعني اللي ثانك يو اخبيرك سلازي حتتكني وي سلازي حتتكني مالتي انس ناي حجي يروزني يبل كمين تلكاني مخنياتو قدمي مجمريا فيلم ينبرس كنده يغيرلو مالتي 2012 13 عامت 14 عامت قلقله خيدلو حجي كاب 13 14 عامت كاسي قدني خافت عد مزنبرن حجن ناوسك يا اخي تموكروت كل نغراس سوسي زخيت مخنياتو تنكورنعات ولاتن ايديا قال تاريخين ببين انجلاتي دتمت او يرزن كوينو يسمعنا نعي مالتي تفلي كون نالبات كم زبلناو اب غزي سينما زنبر سلازخونه سو حجب زبن يوتيوب سلازولو تناي باجت فلي او خر سلازكال كوم كوين يسمعك اسكان لخر حجي هو حجي ابز قربا غزي كم زبلكاس تريكولاتا دحنسا ابنت كتكوننا مش دحن دخونه سب ريوا فتيوا صبقنا او ترخيمنا نمنتاي كوم رخيبا انتلكا كوين تسمعن تدقبا بزح تواسات نيرواي نخل دساتفت امنا اشوب عبيتي ولا حدا كسب 30 زخون تواسات يمنيرما حجي إذا جيركا جن شرع عركي انتاي ربيع كاتيل كان خفت سرح اسخات فولتو يخا بزياده ولا حدا تزلها وهناك بزح سرح نيرو إذا غمان انتاي كوينو كندو خبر دفافين توما اوزنو بركم بملاكم تواسات خباخا جميركا سلاز زرداكم تزغبو خفليت كمان يوسد نفتا سرح زلو دبزح مالتي اسكان نتا سرح سلو فوتوا كنسرح لنا يوسد سرح مش انا بون صحيفيا خمز مش تسرح خبك تصحف الله هيك تصحفها شو تصنح ديك شو عليك صراحه حسيبكم كنا بيليا تزيت تصحفنا مس مصت تاوني مس مصت ايديا دس لزبلت نصحفيا مع سيخ صراحه كنا يوسن كلنا نيره اغطام ግን ደይብገሰ ላይ ለምሳብኩም ኩላትኩም ካት መንፈስ አረዲየኩም ጽባቀ ስራሕ ምርት ባጀስ ረሓላኩም ደይንኸል ተረዳዲና ብኸም ኻ ድሓን ኮይና እስካና ሕጂ ትድግባ ነገራት ስለ ዝገበርና ላንታይ ስለ ዝኾነ ግን ኩሉ ሰብ ግን ኖ አነ ክንዲዚ ይኽፍሊተይ ኢልና ኩላና ንናትና ከም ነፍሰይ ጀሚርካ ማለት ክንዲዚ ክፈላለኒ ኢልና ተሓስብ ኣይም ተሰርሐት ሕጂ ስለ ዝኾነ እዩ እቲ ናይ ቀደም ናይ ሲኔማ ዝነበረ ብኡ መንጽር ባጀቱ ድሓን ስለ ዝነበረ ናይ ሲኔማ ክንብል ኮልና እውን ኮ ፍሉይ ገንዘብ ዝነበሮ ገለ ይመስልና ምዝ ናይ ሕጂ ወዳዲርና ኢና ነበር ኣብ ሰዓቱ እውን ኮ ፍሉይ ገንዘብ ኣይኮነን ኮ ታዘንካ ምስ ናይ ካልእ ናይ ጎረባብትና ሃገራት ወዳዲርካ ዋላ ናይ ሽዑ ውሕድ ምዝ ናይ ዘሎ ናይ ዩቲዩብ ኣራኢኻ ግን ናይቱ ይሓይሽ ስለ ዝኾነስ ብኸምኡ ተረዲዮ ድሪዎ ቪዥዋል ድሪዎ ነገር ተቀረባት ገለመለገለ ግን ብሕፅረት ባጀታት ብዙሕ ዘይነተጎረ ነገር ስለ ዘሎ ከምኡ ከይኮን በር ስቶሪሲ ኣነ ሕጂ ይረዝን ይብል ዋላ ናይ ድበዝሕ ሰብ መረዳእታኹም ስለ ዝኾነ ኮይኑ ስማዕኑ ጽቡቕ بيتيهم تحتو بجبو أبصيح خون تسفى قبر تملسون بجبو تملسوا خون تسفى قبر يعني لنا قتيلنا طبب انتهينا عغا كاب سعر تكي اوكي يعني اللي سعر حوي كبرت هابكا طبب نعخا انتايو طبب دا
منباري نعي طبب دي بيبل كل نجاراسي طبب زي بيبل علم سأسل شويت مخونة نيرا مثلني حكيني هيك حجوهم مثل زخونة طبب بعبيو زجابير زفوت أورندي نعيكا منبار منش حاجوسي منش زسما قرلو صبقن حماق النجارات سمعتي يقول تصلو حزني يقول تصلو يو حجت طببسي هيوتي هو منباري إلى هو صيخ أنا بدبدوس هيوتي هو منباري طبب دي بيبل علم سأسل شويته لك مهنياتو ما يكسي حدا نغري حدا نغري مهنياتو ما يكسي صبو أكرادنا تخلين كامسي خلها تايسلز غبركا بادلا غيركا لها دابيسا غيركا لها سرخا لها ጫማ خازينسي ناتن تاي زخونه ناتن نغرات حيزن طرنيفنس حدا صبو نزين كمن سريحون سرح ديزاينر كا حدا طبب غير فطيرو صبوت مخونه حكينا حنت فلات ነገር غيركا تتمص ግን ምናልባት ደስ حاب ነገር ትኾን ትخليኻ ተደጋጋሚ ነገራቱን የሰልችኒ ኩሉ ግዜ ሓደ ዓይነት አካይዳት ዝኾኑ ጂት ጥበብ ትምለና ህይወት حزن አለው ሓጎስ አለው ሞት አለው መውላድ አለው كلا بوزح نجار سلا زما أكلت ني عالم نجار سم مستبى بيتأسسر من بعد أول دم دم صبا سعر حونا ملسخة حتى غاب جوبة مليسة تخون تصفى جبر سلتي تجدّا سنة كا سلتي تجدّيس كا حتى غاب مغرب كا باللبين أنا مسكنا كا يعني لا كاب سان 86 تقول مسج دما بعد حدر ديها بزعبة ولاديت كاغة انتهي تبل سان اوكي يغني لي كبرت هابل لي بعد حدار ديها ايكون كانش وانا ما لي ايراو خان كا اب قال ساسي ابي بزعب انترنت قال ولا قال سايراو عندها هي قديم كمان قديم دي بحال اريس انترنت هاي نبرك تمرق على الله قولي بعد الحداري فايك حاوي هو بعد الحداري يا بعد الحداري على حدارتي كا بعد الحداري زعباتني حدار كا خلت ما سلسلت له خاص فحبينا كيدنا بزعبه ولاديت كان تاي بزعبه ولاديت كا انتهي تبل قلب لنا بزعبه ولاديت كا مهنياتو بخمي كوين اسمعنا عي زي تقاقي كل جزء بمسكانا معلومات كل جزء لا بزح قال عيد انترفيو هون قال عيد مدرخات هون كي تقص كاش ما يتحلفني خا سلاز غوني خا كابا خسمع ويك تسمع سلاز دليت بزعبا ولاديت كاخ انتي تبل لنا بزعبا ولادي تيدا فقريا جغنا دي ادلاتني كم زو نغور كا بقالات غليصس كودو يكلنيت ناتا حيل مالتي حجي فليت فطرت يا تردي خندها ناتي ولادي تراي ديكونس ناي دبزح سب اديتا زبزح اديتا سي كمي غيرن عبين انا تنعنا زخفلو مسواتي بتعمي ددنقكا نغبرن نخلينا اي نخل نحنا ون كبيديو اجي كوم سلا زخونت حنت جغنا د مشالو نفسا غريفا ندقات بلاد سلازلاتني بتعمي حقوسي مخنياتو كم زلن رأسة أمان نزلن نخين نخون كم سب نخون زجبرت الناس اللي زخونة سي أزيا بلستي عدلاتني حجنتي نقولكم مسيلي كام زخونة تادسي أبقى عرفت دنبوب كانيرا زخونة ولا نسيتي أدم سكونة تصدق أتخون تزن دخلو نتصدق كا زخونة سبيد فكرة مثلاً الفوتو تزن حجي أدى سلة تامت أو عين سلة زخونة تراي كونت نتصدق أتخون حنت دخت قبر زلوا نجارات الله تزنها نعخا ختبل سرق ديها ما يكون لها نعخا ختبل بزح نجارات كرتتنا بلت واقعت خفللك ولا حساو ديها قول لها ولا حمق ديها قول لها ولا نفع ديها قول لها ولادي تكتبها لك تقبروا تقبا نجارات انت حتقبر كوينا انت يا زاسب زيا عدي صادق صادق ترى ديها نحد صادقا تفكريها سلازي بالبزف قرا ولادي تلاتن مالتيو موسى زخفلو لغزيها املخ يحدني امين امين بزيك العالم امين اوكي سان 86 تنحتو استقبل كون زينين نيران سلت تساتفو بتعمي دمسكن تمليسن كونات تنحتوات كا تسفا قبر نزو كلو منفعتك نوددر زخون فيلم سريحكا تفلدو انتي زي سريحكا تمخنيات انتايو عقمها سلا دفولتي يبلالو منكم مرحاوي نودر زخون سرح كسب حجنا سريح يفلطني انتي زي سريحكا انتي تمخنيات انتيو تمخنيات وا
هو يبلك عندي بزح سبكم حتى كارلو سلمتها كم زي تساتف كم زودر قلد بلا كان نغرات አሉ ምናልባት ዶ ተን ቀንድ ምሻሎተን ናብኮም ይበቅ አይልካ ተሐስብን ብውሽጥኻ ዘለኻ ነገራሲ አይ ስራሕ አይ ጻሕፍኮን ከይኮን እስካንደኻ ንውድድር ኢልካ ሓሰብካ ወይ ምስትራት ስታንዳርድ ወይ እቲ እስኻ ክትውክለሎ ደሊኻ ዘለኻ ነገራሲ አርስታሲ አይ ጻሕፍካ ስለ ዘለኻስ አይበልካ አይ ዳልኹ እንደለኹ ከም ዝበልካ ኣለኹ ትዝበቅዖ ኢልካ ምሽ ተሐስብ ንስለ ምስታፍ ወይ ንስለ ውድድር ኢልካ ኻስ ኣይትደልን ታዘለኻ ዶ ተናብ ሕልመይ ደልዋ ነገራስ ከተግብረን ቅድም ስለዚ ደል ምሻሎ ናብእንሲ ይኸይድ ኣለኹ ምሽ ይኸይድ ኣለኹ አይሆብ ቀሪበ ክኸውን ክእለ ሽዑት ዝግባእ ገይረ ግን ከሳትፈ ማስ ግዜው ናይ ነውሕኒ ባህሊና ወንስኻ ማይ ካርከይ ዝያዳ ዝበዝሕ ኩሉ ግዜ ስለንዕልን ኣብዚ ቀረባ ግዜ ግን ናኡና ቀርብና ስለንመጽ ዘለና ከተጉብረ ብውድር ሳብ ድሓን ዝኾነ ውድር ከነሳትፍ ኢና እቲ ምክንያት እዚ ትናትካ ምቅራባት ሓሳባት ስለዚ ስለደሎ ኣብ ርእስኻ ልካ ስለዘይረኸበትካ ደላ እምበር ካልእ ንድሕሪት ደጎሰሰካ ምክንያት የለን ጽቡቕ መንከብ ብጣዕሚ ጽቡቕ ሕቶያ ሕቶኻ ተመሊሳትልካ ክትኾንካ ተስፋ ገብር ቀፂልና ሽሮ ትብል ሳጓ መን ኣውፂልካ ስለምንታይ ካብ ናኦድ ዳንኤል ያዕነለይ ናኦድ ሓወይ ተገዲስካ ስለ ዝሓተትካኒ ሽሮ ትብል ሳጓ መምህረ ይውፅለይ ኣብ ሻርሻይ ክፍለ ከለና ያብልክዕ ሕጂ ውዒ ስለ ዝነበርኩ ገለ ይኮነን ኣጋጣሚ ምሽ ከምዚ መምህር ሓትት እዩ ሕቶታት ሕጂ ንዓኻ ከይበለካ ከሎ ሳብ መንጎ ተሲኻስ ባዕልኻ ትምልስ ሽዑ ከም ምልስ ነይረ ኮፍ እንደበላ ቆልዓ ገለ ብለኒ ሽዑ ሓትት ንኻልእ ሰብ ተሲአ ምልስ ኮፍ እንደበል ሽዑ ምስ በዛ ሓታት ዓይነት ሽሮ እዩ ዝቆልዓ ገለ ኢልኒ በዚኣ ያለ ጊባ ሽዑ ከይዳ ሻዓስ ረቢሽካ ዓሳዳ በለካ ናበለስ ሽሮ ሽዑ ተቆጣ ኢልካ ማለት በዚኣ ከይዳ ድበዝሕ ሰብ ገሊኡ ብቀይሕት መስሊ ኣብ ሕብሪ ቆርበት ገለ መለ ዋዓይ ብዙ ነገራት ከማን ኣይኮንኩ እንዳሓኒ ውዒ ኣይኮንኩ እንታ ዝበላ ብዋዓይ ደይኮነሲ ማለትሲ ቁልጥፍ እንዳንሓዛ ከምታ ናይ ሃንዲ ክንሕዛ ከማን ሓዛ ሽሮ ኢኻ ሽሮ ውዒ እንዲሞ ሽሮ ዳሪ ደሞ ሽሮ ሲ ሕጂ ውዒ ሽሮ ዳዲ ንብለካ ዳ ብራቮ ሽሮ ጥራይ ሽሮ ጥራይ ዶ ውዒ ሽሮ ትብል በቃ ሽሮ ኮይኑ ድሕሪ ዝሒሉ ኣለኸ ውዒ ኣይኮነን ኣባኻ ቁርብ ምርምር ከተድልየና በቃ ብጣዕሚ ትንሓዛ ብኸመይ ወፅያትኒ በቃ ኣብ ሻሻይ ክፍሊ ብመምህርካ ወፅያ ብገዛውቲ ብገለ ኣይኮነትን ሻሻይ ክፍሊ በቃ ለለካ ሽዑት ፊኣታ ነሚራ በቃ ሓንሳ ንጠፋና ይሽምካ ከማን ናይ ብሓቂ ኦኬ ናኦድ ዳንኤል ጽቡቕቲ ሕቶ ተመሊሳትልካ ክትኸውን ተስፋ ገብር ቀጻሊ ሓዳር ከመይ ትገልጾ ቢንያም ተስፋይ ሓዳር ከመይ ትገልጾ በቃ በዘላታያ ሓዳር ከመይ ትገልጾ ቢንያም ተስፋይ የቕኒለይ ቢና ሓወይ ተገዲስካ ስለ ዝሓተትካኒ ሓዳር ጽቡቕ እዩ ጽቡቕ ዘብሎ ምክንያት ከ እንታይ መሲልካ ማይክ ሓወይ ስነ ስርዓት ኣብ ዝኾነ ግዜ ወላ ሲንግል ኮለኻ በይንኻ ክትገብር ትኽእል ኒኻ ሽግር ዝበሃል የብሉን ተሓዳር ምስኣትኻ ግን ነቲ ዘለካ ነገራት ስርዓት ትሕዘልካ እዩ ምናልባት ማይ ቁርብ ተማስ ነርካ ተኾንካ ማስ ዝፅበይካ ፋሚሊ ፅበይካ በዓልቲ ቤት ስለ ዘላ ስሕብከ ተብለን ኢኻ ኣብ ዝኾነ ነገራት ስኻ ትሓስቦ ነገራት ንዕኦም ናብ ማእኸልካ ኢኻ ትኸይድ ሓላፍነታዊ ከዓ ትኸውን ሕጂ እንታይ ትኾን ኣላ ሂወትካ ስነ ስርዓት ዘለዋ ትኸውን ስርዓት ዘለኻ ከኣንስ ናብ ሓደ ነገር መንገዲ ዓወት ትኸይድ ኣለኻ ማለት እዩ ሕጂ ሓዳር ብዝግባእ እንድሕር ሒዝካያ ማለት እዩ ተሓዘንኻ ብዝግባእ ተደይ መሓዲርካያ ሓዳር ሕዳር ክኾነካ ክእል እዩ ብዝግባእ ተመሓዲርካያ ከዓ ወለላ ማዓር ክኾነካስ ይኽእል እዩ ስለዚ ኣብ ኣተሓሕዛና እዩ ዝምርኮስ ማለት እዩ ትልክዕ መግለፂ ናይ ሓዳርሲ ጽቡቕ ነገር እዩ ንዓኻስ ከም ሰብ ሓደ ሓላፍነታዊ ስሩዕ መንገዲ ደሎ የተዘካ ዝኻን መን ጠቕመካ ነብስኻ ይኮ ምጥቃም ሓላፍነታዊ ተሪኮንካ ኮ ነብስኻ ኢኻ ትሃርሲ ነገር እዩ ሕጂ ምእሳር ድመስሎ ሰብ ኣሎ ኣይኮነን በቲ ተፈቲሕካ እውን እኮ ናብ ህጉም ተኣትወሉ ነገራት ብዙሕ ነገራት ኣሎ ሕጂ ድሓን ኣምላኽ መስገን ጽቡቕ እየ ዝብላ ኣነ ስለዚ ሓዳርሲ ጽቡቕ እዩ ሓዳር ሕዳር ኣይኮነን ባዕልኻ ሕዳር ግን ክትገብሮ ትኽእል ኢኻ ርድእት እያ ኦኬ ቢኒ ተመሊሳ ክትኸውን ተስፋ ገብር ሕቶኻ ብከምዚኣ ዓይኒ እዩ ድገልፃ ናይ ሓዳር ሽሮ ምናልባት ካልእ ርድኢት ተሎኻ ድሓን ዝተራኸብኩም ዲስካስ ንገብረላ ቀፂልና ክንደይ ዝኾኑ ፊልምታት ሰሪሕካ ኣለኻ ኣብ ሂወትካ ትፀልኦ ነገር
أبسدت زلنا أنت يتبلنا ثلاثة عينة حتين كاب حوغا كاب سعودي عربية يدل له شي ما قات أمي تقسن كاب سعودي عربية تقدسو لصحافة حوناي كنا يزغون فيلم تاع سريح كله يغني لنا بمجمريا كبر حونا فيلم تاع حجي أم كمي فيلم تاع وصرخ كيف يقولون كان وصرخ قال أنت حجي تواسأكوا مالدي ولا ناتي درستي خون دلو حجي هو تواسأ خايو درسة دعالة خايو حتى ساوس تساتف كايو دل دخل مناتوس درسة تتخن دي فيلم تاع دريس كالها وي على تتخن دي فيلم تاع علي خلا وي تواسي خلا خالص مجالات المسلم بعافشة يدلو هو بوزح بقطر يزغت لنا أنا ونايك تصبني هو بوزح خم تواس مستواسة أخي قال حويس كاس بوزح لنا محلف ده تحيش وبعباس بوزح سيب بتعقم ناس قام نحن هو بعد يرس ثلاثة كاب ثلاثة العلي تبلني دحنا عايش مر حلفه ون تقول لك هو يخلي هو قام حجة ناتي بنصر دارجة سلة تبلن تفلتني خاك كاب ثلاثة حمشن كسبار بعد هنا ناتي درست ديرتن ألواني أيام حجي حجي تناتي دفرقون هاي كله سبب ديك قلمله كم تاتنوصل أو تاتنولد بوي حزت كالكوليت بوي بقين بوزح سرعة هو ناتي كاب ثلاثة كسبار بعد هنا ناتي سرعة تفريل لهم عليه لازم قليل يكونن تملي ساعات هون تسفى قبر لا بتخليه تحطه أبي هو تكات تسأله نجار أبي هو تسأله نجار يبلان جزيا زي حسد سب حسد سواء قدس كنا زي بقول سمالتي حسد سبسي بتعمي يطلعني ولا تسب زي كنا تبهريات نسب كيلكم كاتسولس نحساس باس مغنياتو حسنا بزح نجارات يدعنوا لك فزن لها عند حسيده كما يكسي سمودا ولا قتلك خلينا عخ صبو نجارات ايوه بكاني حجي بصح علمتن قدس كن يتزبلصه حجي انصراو التاو زبال كنغن يعناو سلازخونه نتسب كما يكون كان تعنوا بعبين عخا خيدك اسكا تحدر كتبل تحدر حماق نجارات تحسب تحدر بخمس دو قنا بالك سلا تحدر حسنا دبال نجار في وتي كفت تصلو نجارات تصلو نجاري لذي واه استنى من كفوتو واه نيولو نيمودا تحتو ابسدت زلنا خ انتي تبلنا وا عدمنت عناني هابكم ماسي انتي كبل كوينا انا نيشتي حوخمي عدمنت عنانا هابنا علمنا خا سلام اوريدو بحساب نتعاقفلون نفقرلن غزي يمصالنا يدل ابزلو خبرتعو نحو غزي مساخلت هيوت قلطمطم حليفوغا بسلام تاخينا بعدنا تفاقرنا نبرلو غزي نمعبلولو غزي يمصلنا انت عنانا هابنا عدمنت عنانا هابو تعيد بالوا ስለዚህ حاونا كاب السعودية عربية أبزل لك يا سلام كتهلو سلتي تصادفو سلتي تقدس نتعامل أنا مسكنا كاتن حتى تاتكا بزقبة تملي سنخونا تسفان قبر يرنيلنا كاب قدايم يخونو كاب ناشتو دس زبلكا ويون أسورو تختل تدلس نتببنيا فريتا 88 9 فريتا عن هزينا يغني لنا ثانك يو فريتا حفتنا يغني لنا كاب قدايم يخونو كابنا اشتو يخونو كاب قدايم دس زبلكا اسورو خا تقتل تدلي سنه طببنا وي اسرا تقتل تدلي سنه طببنا بوزحات اليوم ولا قدايم كان اشتو بسنه سرعتهم بكايدهم بكل نغراسي دغنا اكا يو تحطو كاين تسمع كما هو بوزحات يوم دلو علمله دحام فليا بينا خنبل تيلنا كن انا زبزح كدم حجون قليص يا نيره برهان زكرياس ود برجوا كفتهم دس ولني بسنه سرعتنا تزلو اكايدا سنه مغبارو كابتن برهان زكرياس ود برجوا مالتي ابونا ابحاونا كل نغرانا مالتي كفت بكل نغراتو كله تاوساسو يكون ديسيبلين زلو اب سرح زلو خبرات اب سبا زلو خبرات كفتهم دقنونن دس دبلن نسبي نزا حساب استقبلك يا لها مالك ولا نقبله قبل ما صحي بالله قل لهم انترفوا بحسابهم بهذا ايكودني اول احنا نمثل سدراسي مس حنت بصرقيا خوينا تشقط با صرقيا خنزامر مالت كاري انت بطبيان سنه ساعتان ادبت تكون بري منيا قال منيا خنطاي امو تزغبل نقبر انا مچم فصيم توحط الله يندله امو حقيو وا صبو ስለዚህ ፍሬታ حفتنا تحت تمليسات خو تسفا قبر ስለተሳትፈውኪ ثانك يو قصيلنا اب سرحكا نطبايكا تهبهم سم فولي كبيكا ترخبو عند حتى خليتها كيدح موس دبالني موس
0404 موس 0404 تايد حتى دلو أبصراحك نتابعت كاتبه مسم فلي كابي خاطرخو يغني لنا مسحوي كنت زبولكو خايو مايك حوي تايدو فولي ነገር ወይ ከምዚ ምሻልካ ጦምቄልካ ወይ ገለ ተምጾ ነገራት ኣይኮነን ካብ ከባቢኻ ተሐዘና ሕጂ ኣብ ዝኾነ ነገርሲ እንድሕር ኣብ ገለ መገሻ ጌሸሲ ዝኾነ ተንብቢኻ ምሽ ታቤላ ገለገለ ትሪ ገለ ሕጂ ፍሊት ሽም ትረክባው ትሕዛስኻ ተረዲኻኒ ወይ ሞባይለይ ወይ ኣብ ሒዝያ ዘሎ ኩነት የድ ምዝገባ ትርጉማኻ ሽዑ ትሓትት ተረዲኻኒ ካብ ዲክሽነሪ ዲኻ ክትረክብ ካብ ባይብል ዲኻ ክትረክቦ ዝሎ ካብ ድበዝሕካ ካብ መጽሓፍ ቅዱስካ ድጥቀመሎም ቃላት ኣለዉ ንስቶም طبيعي الدخول مالته ما يكسن حد ጨካን ኮንካ እንታይ ዓይነት ስሙ ክለካ ንዓኻ ይሓስብ ለዋህቲ ኮንካ እንታይ ዓይነት ሽም ሓስብ ሕጂ ካብ ምንባብን ካብ ከባቢኻ ዝበዝሕሲ ናስተውዓልካ ክትከይድ ስለ ዘለካ ካብ ኦሚኻ ዳምፃኻ ኢኻ ትኸይድ ድሓር ትርጉሞም ሓቲትካ ኣብ ከመይ ተውዕሎምካ ትፈልጥ ማለት እዩ ባይብል እውን መጽሓፍ ቅዱስ እውን መወከሲ ትውከስ ኢኻ እዋ ጥቡቕ ካልእ ትሕቶ ናቱ ናይ ሞስ ምስ ራጃ ዘመሳስል ብዙሕ ኣለካ እሞ ገለ በለኒ ኦኬ ቅድሚ እዚኣ ናብ እዚኣ ምባለይ ኣፍታ ናይ ሙስታ ናይ ኣስማት ዝበልካ እንታይ ክምላልካ ገለገለ ሰባት ከም ዝበልካ ማስማት ፍሉያት ትርጉም ደልዎ ምጥቃም ፎቶ ኣነ ገለ ሰብ ግን እንታይ ድብለካ ኣሎ ከምዚ ናይ ባዕድ ስም ትጥቀም ድመስለሎ ዘለኻ ገለሎ ቶም ኣስማት ምሽ ሰሚዖም ስለዘይፈልጥ ገለገለስ ድብሉካ ኣሎ ሕጂ በዚኣ ኣጋጣሚ መብረኽቦም ኢለ ናይ ባዕዲ ምናልባት ብጌጋ ሰብ እንዲህ ክጋገ ክእለ ዝተጠቀምኩሎም ኩሉ ይኾኑ ቶም ድበዝሕ ገለ ዝጥቀመሎም ነገራት ግን ንዓና ኣብቲ መጽሓፍ ቅዱስና ህና ደሉ ምስ ሃይማኖትና ምስ ታሪኽና ምትእሳር ዘለዎም ካብኦም ድጥቀሚለስ ናይ ባዕዲ ሳይኮ ሰሚዖም ስለ ፈልጡ እትስም ይሕድሶም መንበረ ምናልባት እውን ኣብ ቀጻል እንታ ክንገብር ንኽእል ከምዚ ሓቂኻ ቶም ኣስማት ትርጉሞም ደይፍልጥ ዋላ ኣብቲ መወዳእታ ኢልካ መምስ ትርጉሞም እውን ክመጽእ ይኽእል እዩ ጽቡቕ ከምኡውን ተገበርካ እዚኣ እውን ጽበት እያ ተመራፂ ነቲ ሰብ ሓደ ባዕዳዊ ዘይምዃኑ ነግሮ ኣለኻ ካልኣይካ ካበይ ተረኪብካዮም ትርጉሞም እውን እንታይ ምዃኑ ተፍልጦ ኣለኻ እዚ እውን ንዖም ኣፍልጦ ክኾኖም ስለ ዝኽእል ጽቡቕ እዩ ሕጂ ሳ መብርሂ ከቢለ ማይክ ሓወይ ብጣዕሚ ጽቡቕ ካልኣይቲ እንታይ ድብል ኣሎ ምስ ራጃ ዘመሳስል ብዙሕ ኣለካ እሞ ገለ በለኒ ኣለና ዲ ቄሄኹም ቄሕና ኣነ ንዓይናኻ ተሓትንላ ቄሄኹም ከምዚ ድበልናኻ ኣብቲ ስራሕኩምካ ደራሲ ዳይሬክተር ኮንኩ ዓላይ ኮንኩ ተሳተፍቲ እውን ባዕልኹም ስለተኣትዉ ሕጂ እዚ ከመሳስል ይኽእል ይኸውን ሕጂ ኣብኡ እቲ ሎድ ናይ ስራሕ ምስካም ማለት እዩ ሕጂ ምናልባት ካብኡ ተበጊሱ ክኸውን ይኽእል ዶ ወይሲ ምስ ራጃ መጀመርታ ስራሕካ ሰሪሐ ኢሉ ሰሚዕካ ድሓር ኣስተቢሉ ክኸውን ይኽእል ገለ ነመሳስል I don't know ካበይ ተበጊሱ ኣነ ግን ከምኡ ተበጊሱ ክኸውን ይኽእል እዩ ዳርጋ ዝበልካ እንዲ ካብቶም መጀመርያ ፊልም ክጅምር ከለኹሲ ዝፈልጦም ስነ ጥበብያን ብቐረባ ሳልሕ ስዒድ ርዝቀይ ራጃ እዩ ሕጂ ምኻ ንእሽተይ ከለኹ في ሰዓት ንዓይ ሓወዩ ኣብ ሓወዩ የዕሩኽ ኢና ኩሉ ነገር ኢና ፋሚሊ ኢና ሕጂ ክህልወና ይኽእል እዩ ምሻሎ ከባቢ ክንደይ ይኾናል 10 ገለ ዓመት ብሓንሳብ እንድሕር ተጓዒስካሲ ድሕር ኣለኻስ ግድን ዘመሳስል ክህልወካ ክእል እዩ ምዃን ኣብቲ ፊልምታት ከዓ ናርኣኻ ስለ ዝመፅኻ ሕጂ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ርድእት እያ እዋ ገለ በለኒ እሱ ብሓፂሩስ ከም ትብለልካዮ ካብ ንኡስ ዕድሜኻ ኣብቲ ኣርታ ኣብቲ ነበርካ ትጎስጎሰካ ኣብ ሓወኻ እዩ ምስኡ ለኻ ግዚታት እውን ናቱ ፅልዋ ክህልዎ ስለ ዝኽእል ናይ ግድን እዩ ስለዚ እዚኣ ክመስል ትኽእል ቀፂሉ ኸ ፊልም ትሪኮላታ ምስ ፊልም ኣብታለይቲ ዘመሳስል ኣለዎን ማለት ክልቴን ኣብ ናይ ገበን ኣብቲ ናይ ምርመራ ኣዋልድ እውን ዲቴክቲቭ ኣለዎን ወይ መርማሪት ማለት እዩ ሕጂ ደመሳስል ልካ እቲ ስቶሪ ገለ ይኮነን እቲ ኣካይዳ እቲ ኣሰራርሓ ካብ ናይ ቀደም ፊልምታት ሓሳብ ትጥቀም ኢኻ ኣይጥቀምን እየ ማይክ ሓወይ ከምቲ ኣቐዲመ ዝነበርኩ እንዲሁ ሓሳባሲ ኣለካ ነናትካ ኩርናዕ ክትጥምት ትኽእል ኢኻ ግን እንታይ መስለካ ኣብ ትሕቲ ፀሓይ ሓድሽ ድበሃል ነገር የለን እስኻ ብኸመይ ኣካይዳ ትኸዶ ጥራይ ፕሬዘንቴሽን እዩ እምበር ሕጂ ኣገባብ ከምቲ ዝበልካ ኣብቲ ናይ ፖሊስ ኣመራምራ ትቅድም ምናልባት ሓደ ዓይነት ክኸውን ይኽእል ኣብ ገለ ምሳል ክህልዎ ክእል እዩ ኮኔልካ ትገብሮ ነገራት ግን የለን ማለት እዩ ከምዚ ምሻሎ ምስኡስ ካብዚኣ ክትጥቀመላ ዶ ገለገለ ዝብሎ ነገራሲ የለን ከማን ጥንቃቄ ምሽ ከምዚ ኢለካ ገለ ደመሳስል ተልዎ ከማን ከይተረዳእካ ኣብ ሓደ ዓንኬል ጥበብ ስለ ዘለካ ክመሳሰለካ ክእል እዩ ምስ ናይ ሰብ ብገርካ ድሓሰብካ እስኻ ማይ ድሓሰብካ ከለኻስ ኣብ ሓደ ዓንኬል ስለ ዘለና ክመሳሰል ይኽእል ከምኡ ተሪእኻ ግን መሊስካ ከማን ክትኣልዮ ኣለካ እቲ ነገራስ ካልእ ናትካ ኩርናዕ ኢኻ ትጠዊ ካልእ ኩርናዕ ሕጂ ኣይጥቀምኒ እታ መልስኹም ከይድ ማለት እዩ ሓሳብ ክመሳሰል ወይ ከም ዝበልና ፍጻሜ ኣብ ዓለም ሓድሽ ነገር ክሳዕ ኢለ ትሕቲ ፀሓይ ኣብቲ ፕሬዘንቴሽን ግን ናትካ ገላልፃ እዩ ዘሎ ኣለካ ናትካ ስታይል ኣለካ ስለዚ እዚኣ ነይራ
ናይ ሞስሓውና ሕቶታት ዘين ነይረን ቴንኪዩ መስሓዊ ይቕኒልና ሞስሓውና ብጣዕሚና ነመስግነካ ተን ሕቶታትካ ብግቡእ ኣነ ኣብፅሐን ክኸውን ሜርኻ ብግቡእ መሊስዎን ክኸውን ተስፋ ገብር ቴንኪዩ ክፈትወካ ማዓቴ ፈቃደኛ ተኾንካ ኣስመራ ምስ መጻኹ ሻይ ክንሰቲ ናይ ስደት ህይወተይ ከዓ ከነዕል ፈቃሪ ልበይ ኦኬ ፈቃሪ ልበይ ይቕኒለይ መጀመርያ ወዲ ተባዕታይ ይኹን ጓል ኣንስተይቲ ትኹን ማለት እዩ ነትፍትወት ምግላፅ ከዓኒ ኣዝየ የመስግን ማለት እዩ ፈቃደኛን ፈረቓን ፀገም ዝበሃል የብሉን ባዕለይ ድኸፍሎ ሻ ኸማን እታ ወዲ ግደፍ ኣነ ምስክር ኣለኹ ባዕለይ ድኸፍሎ ድሓር ኣሽሪፍካ ወይ ኣሽሪፍክ ክደይ ከፈልኩሞ ገለ ድብል ዳዕዋ ክሰማዕ ኣይደልን ኖ ድሓን ፀገም ቀዳሚት መዓልቲ ኣነ ከፍሎ ድሓር ምስ ኣሽረፎ ሰም ከፍለልና ንቕፅል እንታይ እዩ ብዝያዳ ኮይኑ ስማዕና ናይ ስደት ህይወተይ ከዓ ከነዕልል ፀገም የብሉ ምስ ገለ ንዛንታ ክስራሕ ድካል ተኮይኑ ፅቡቕ ብዙሕ ነገራት እንዲና ካብኡ ክንመሃር ንኽእል ሽግር የብሉ ስለዚ ፈቃደኛ ዝኾነ ይኹን ሰብ ድሕሪ ክረኽበካ ልልዩ ክውከሰካ ልልዩ ካለካ ልልዩስ ፍቓድ ኣለካ ብዘይቀልዓለ ፀገም የብሉ ፅቡቕ ፈቃሪ ልበይ እሞ ፈቃደኛ ምዃኑ መልሲ ሂብና ኣሎ ስለተሳትፍነት ብጣዕሚ ኢና ነመስግን ቀፂሉ ሕቶ ኣስዒብልና ደሎ ናጎ 5224 እዩ ቀዳመይቲ ሕቱ ድርሰት ዶ ይቐለካ ኣልያ እዋ ክልቲኡ ናቱ ብድሆታት ኣለዎ እንዶ ማይክ ሓወይ ሕጂ ድርሰት እንታይ መሲልካ ንስኻን ነብስኻን ኢኻ ንስኻን ሓሳባትካን ቶም ዝፈጠርክዮም ጠበያትን ኢኻ ደለኻ ሕጂ ብኡ መንፅር ካብቲ ዳይሬክቲንግ ቁሩብ እሱ እቲ ብድሆናቱስ ይሓይሽ ኮይኑ ይስምዓኒ ንዓይ ብናተይ ድገልፅ ዘለኹ ምክንያቱ ኣብቲ ዳይሬክቲንግ እንታይ ክብደት ኣለዎ ሓደ እቲ ክትፈልጦ ደለካ ስፍሓት ዓውዲ እውን ኣብኡ ይሰፍሕ ከም ዝበልኩኻ ኣብ ኣልያ ተዋሳእቲ ኣፍልጦ ክህልወካ ኣለዎ ኣብ ካሜራ ኣፍልጦ ክህልወካ ኣለዎ ኣብ ኤዲቲንግ ኣፍልጦ ክህልወካ ኣለዎ ኣብ ብዙሕ ነገራት ዳይሬክተርሲ ህይወት ናይታ ስራሕ እዩ ንሓንቲ ፊልም ከፀብቃ ክእል ንሓንቲ ፅቡቕ ድርሰት እውን ከዳኽማ ይኽእል እዩ ማለት እዩ ሕጂ ብከምኡ ስለ ዝኾነ ኣብቲ ዳይሬክቲንግ ብዙሕ ነገራት ክብድብል ማለት እዩ ኣፍልጦኻ ከዓ ኣብኡ ክዓቢ ኣለዎ ሕጂ ከምኡ ስለ ዝኾንካ ንፉዕ ዳይሬክተር ስለ ዝኾንካ ከዓኒ ትፅሕፍ ማለት ኣይኮነን ነቲ ድርሰት ከይነቃሎ ማለት እዩ ሓደ ንፉዕ ደራሲ ኣቢሉ ገለ መለስ ብድሆታቱ ብከቢድ ሓሊፍዎ ይቐልል ማለት ኣፍትስ ወይ ይኸብድ ማለት ኣይኮነን ነናቱ ብድሆታት ኣለዎ ግን ኣብቲ ምስ ብዙሕ ሰባት ስለ ዝትራኸቡ ነገራት ስለ ዝበዝሕ ብኡ መንፅር ብድሆታት ክህልዎ ግድን እዩ ምክንያቱ ሓቂ ኣብቲ ናይ ፅሑፍ ከምዛ ዝበልካ እስኻ ምስ ነብስኻ እቲ ተውህቦኻ ቦትኡ ኮይኑ ትሕልፎ ቻለንጅካ እንታይ ብኸመይ ጌርካ ጠዊኻ እንታይ ዓይነት ቃላት ተጠቒምካ ተስፍሮ እዩ እቲ ዳይሬክተር ግን ሓደ ነቲ ድርሰት ናይ ምርዳዕ ዓቕሙ ላዕሊ ክኾን ኣለዎ ከም ዝበልካዮ ናይ ላይት ናይ ካሜራ ርዲድ ክህልዎ ኣለዎ ናይ ኤዲት ምስ ሰባት እውን ኮሚኒኬሽን ገለ ናይ ኩሉ ማኔጅመንት ናይ ግዜ እውን ብዙሕ ስራሕ እዩ ብዙሕ ነገር እዩ ናብ ሓንቲ ኣብ ዓስከሬን ዝነበረሲ ስጋ ዘልብሳስ እሱ ዳይሬክተር ስለ ዝኾነ ሕጂ እቲ ውድሆታት ኣብኡ ይኸብድ ስለዚ ኣብ ኣልያ እዩ ክብድ ድኽእል ካውናው ካልአይቲ ሕቱ ምናልባት ዓንተ እውን ተሓቲታ ነይራ ተሓቶ ሞዴልካ መን እዩ ሕጂ ሞዴል ከምቲ ዝበልካዮ ኣብቲ መሊስካ ኢኻ ዓንተ ወይ ገለ ክላሪፋይ ክትገብሮ እምበር ኣብ ሂወት ተኮይኑ ጌጋ ክለኣለይ ከምቲ ዓንተ ወይ ድበልናያ ማዘር ምዃና ማልማዝ ምዃና ኣብ ስራሕ ራጃስ ካብቶም ብቐዳምነት ብዙሓት እንዲኦም ካብቶም ብቐዳምነታት ግን ራጃ ፅቡቕ እዚያ ርድእት እያ ካብ ባዲሻ ኣማን ሓምድ ባዲሻ ካብ ፈኣድ ኣልኣሚን ካብ ራጃ ምረፅ ተትበሃል መን ምበልካ ሰለስቲኦም ከምቲ ዓንተ ወይ ድበልኩ ኸ ኣመላለሳ ከይትድገመና ሰለስቲኦም ብደይቀል ዓለም ንፈትዎም ነኽብሮም ዓበይቲ ኣሕዋትና እዮም ንሰለስቲኦም ወላ ሓደ መወዳድርቲ ዘይብሎ ማሲ ብወላ ሓንቲ ነገር ከተወዳድሮም ኣይትኽእልኒ ኢኻ ሰለስቲኦም ቡቕዓት እዮም ንዓይ ሰለስቲኦም ቡቕዓት እዮም ፅቡቕ ኣብኣ ከለኻ ምሳ እንታይ ሓቲት ዘሎ ካብ ኣዴታትካ ዕንሹ ነጪ ሻሹ ኮኔሊ ዝኾነሊ ናጎ ኮኔሊ እዚአን ጀጋኑ ኣዴታትና ብኩሉ ነገራተን ማለት እዩ ብታሪኽን ብስርሕን ክፈትወን ማዓቲና ክፈትወን ማዓት ብፍላይ ኣነ ከዓ ብወላ ሓደ ነገር ከወዳድረን ኣይክእልኒ ከምታ ድበልካ ሕጂ ምውዳርሲ ፈትዋን እዮም ሻብ ሓፈሻዊ ደቂ እዚኦም ከዓ ዝወዳደሩ ሰባት ኣይኮኑን ሕጂ ብስክፍታ ገለ ኣይኮነን እዚ ገለ እንተዝህሉስ ኣብ ከምዚ ካብ ዝበቅዕ ብከምዚ ብልጫታት ኣለዎ እምበልና ኩለን ነናተን ብልጫታት ኣሎ ናብ ኩሉ ከኣስ ሙሉኣት እየን
ترديخان ابز بلج الله ابز دخمت كمان تبلنا يكون ابز سرحنا في الله بقعتين كلها بقعت عديتاتنا سلازي كلهم حدا خاب حدا بزي يغرق ور لي زي اخم لسن دي مخالي زي انسي لا نبعلو تبور لها ملسي حق ملسي مالسي تزلو كاغا بزي قال ابقى حسن توصو خاطر خلي خمالاتو كل بزي ابرس خداغا جمس زون حدا سب كاو تصوي عشوم تزي كوينو كن كلهم ناي بحق صبو ملسي ناغو حونا ثانك يو سلاتي حتوغا دما بغبو تمليسو خون تسفا نغبر ابقصالي يعني لنا ناغو حوي ناي مودا تحتو كاب عبلل دبسا بعد حدار ديخا زياون انتوي تمليسا نيرا انت هونكا كندي يقول له بعد حدار وهي كلتا قلعو اللوني كلتا مجوات قلعو ميراكل ميراندا تبهال حدا ودي حنت قال نسيتي ولد اللون مالتي لازم مليس كاليغا عبل العوي بعد حدار مغانو انتو يمليسو يحجون مع الحدار كوينوس درو فرعون اللو ميراندان ميراكلن مالتي لازم ثانك يو سلاتي حتوها ابقصالي اوكي ناي ناغو حاونا حتوتات زين النيران ناغو حاونا بتعمينا نمسغنكا ابقصال دما كمزه غيركا حتوتات مسلكا حتت كل غزي تصبينا سلاتي كله ابركتها نمسغنكا يعني لا ناغو حوي بمقصل ميرعاوي كم تدبلكوا زحوتات اب سلست درجه فيليو قداماي تناي حزبي كاب تعذبت المصحوتات خلاي كاب سنت باباوያን احواتنا ابز عدن اوصا اندلو سون يننا بتسالساي انا قريبل كارلو حتوتات كنكيدنا سلازي خمي الله بلا كتملس تخيل ليها يبل هاي تاخذ لي طرح لا ياخذ سهلني يا خويلك ياخذ لك انا عنده هنا حتوتاتي هاي اجا كحتو انت تصبيني راي حتتو ان اغاطامي ግን عليك حتى ني تايلام صبق تحتت لك ميري دغافاي مانشستر يونايتد يخا اوا بخمي بغمي مانشستر كابزم كلن غانتاتاتي بخمي يخا مانشستر سكنغرد ينفع سبدي فوتو ولدي ينفع سلازخون موزي اخوم تيلنا عجي كل سب كاغان تايم ارسنال دغفو ارسنال كلهم مانشستر سيتي دغفو كيتا باسن خمسم دغف ارسنال عجي خب كله ارسنال كا يخاي ما مشاكل بصبو غيرخوبن حز عامت مر اجي قد جلس كله والله مر مالسي معاسي غا مدغافهم جميرك دارغا خبدر داني دارغا ناشغلنا انا جميرنا نايكو عشو طبل حتى دحدرنا لس 2002 وانش عالمي انا برازيل بعد رونالدو على كله مالتي بعد ريفالدو جلز نبرلو صبت هاغرايت غانتاني رف ساعه كيف نبره اجي شعتات يكون ناي مانشستر كاف ساعتها بس قال عينت يوم نيروم كلهم بعد سكولس جيجيس دحال بعروني رونالدو نابلنا زياده كن فقر دحدر لي مانشستر كب فوتوم كن سر اليكس فورغسون اسلطانيوم واين رونخا دغاف نيروني ناي رونالدو خا زيوم كا زياده فقري كم تحضرنا زورني تغزي دحر جيمر كالك معناته ولا نفسي ندري تشحن كلتن قلي دناي كعسو نغرات مور اتينا
ديفيد بيكام كامسهم بيكام منفعتهم كلهم يروم انا دغفاي مانشستر ايفرا هو مانشستر من عجي وعسى قدي فين لكن يدقفوا من خبالتي من نفس بهاي بزغونه غير حق ابطالك اوان رخيب كام من مانشستر هو بريك العالم كسب حجي خاناتهم دغافي مالتي هو حجي خا صبو غسغس له مثلا بتعمي نعمتاس قلا وانت هون وسدينا نعمت كابتن اسرع عمت حقيق دبولس هو كحايش نغوني قد هو زياده ማለት خفلታ اب سبورتون زياده كل غزي يريك عند زينا سبورت بت هايلايتس قال خم تكاتل كل غزي سريك ولا وصيل كاس قلت فيك بيا الله اتي خمصي قال خلن سلازريك كاتل اي مسلوني مسل بزح انا داس وايك نغرلك كم لهم بزح عمنا مفسر قال خمل مسك سبورت سبورت تكاتل لهم ارتست قال يبدو هو بزيك العالم كاتل صغا خم تكاتل سلدفلت دغافاي مانشستر مهان كخا بز ساعز لكاس لزلو او كله كمان تገልጸልካ እዚ ዝያዳ ከመን ነዚ ናይ ስፖርት ሕጂ ዘሎ ዜናታት ከም ንከታተሉ ከም ንፎቶ ድገበርና ኣናቆት ከም ምግላጽ ጽቡቕ እንጂ ጽቡቕ ናይ በዓል ኤማ ዱቦ ትንታነታት ኣማኑኤል ኣልኣዛር ምስ ሄኖክ ኮይኖም ዝገብርዎ ኩሎ ማለት ክብረ ኣብ ቶፖ እዚኦም ከዓ መሊስና ዝያዳ ነቲ ስፖርት ከም ንከታተሉ ዕሚቕና ድገበሩ ስለ ዝኾኑ በዚ ጋጣሚ ዝኸኣኒ ቀጽልዎ ብጣዕሚ እየ ድንቆኩም ኩሎም ደሊ ብዘይከ العالم ጽቡቕ እዚ ዓንተ ኣብተን ኣነ ድበልኩ ካለይቲ ነቐፌታ ሰባት ከመይ ትገልጾ ብኸመይ ከናብ ረብሓኻ ተውዕሎ ነቐፌታ ሰባት ወዚ ሕጂ ብምንታይ ማለት እየ ክሪቲክስ ምሻሎ ገለገለስ ንሪና እዞም ናትና እያታትና ገለ ክነቕፉ ከለዉ ንሪና ኣብ ስራሕ ማለት እየ ነቐፌታ ኣብ ፐርሰናል ዘይኮነስ ኣብ ስራሕ ኢና ንብል ዘለና ሕጂ ከመይ ባለሲ ሰባት ድህቦ ነቐፌታ ከመይ ደሎ ኣካይድኡ ወይ ርዲኢት ካላትካ ከምኡ ይኸውን ደሎ ወይስ ከመይ ርዲኢት ይደለካ ነቐፌታ ድሕር ነቐፌታ መፂኻ ኩሉ ግዜ ነቐፌታስ ይሃንፀካ ኽእል ድሕር ኣብ ናትካ እዩ ድምርኮስ ድሕር ከውደቐኒ ኢልካ ከውደቐካ ኽእል ድሕር ከበርትዓኒ ኢልካ ከበርትዓካ ኽእል ኣብ ነብስኻ እቲኻስ ናብ ረብሓኻ ትቕይሮ ኢኻ እዚ ኣብዚአን ደለካ ርዲኢትካ ክፈልጥ ምደለኹ ኦኬ ነቐፌታ ጽቡቕ ነገራት እዩ ኣብ ስራሕ ማለት እዩ ነቐፌታ ትፈርሕ እንትኾንካ ክሰርሕ የብልካ ከተቋርፅ ኣለካ ድንቀፍ ሰብካ ኣብ ስራሕ ደሎ ሰብ ማለት እዩ ሕጂ ኣነ ይፈርሕኒ ነቐፌታ ኣብ ዝኾነ ይኹን ነገር ዋላ ኣብ ሂወት ድነቕፈኒ ሰብ ዋላ ኣብ ስራሕ ድነቕፈኒ ሰብ ደስ ናበለኒ እየ ዝቕበሎ ማለት እዩ ከመይ ትሪኦ ንዝብል ግን ጽቡቕ እዩ ብዙሕ ነቐፌታታት ኣብ ናይ ዓድና ኣሎ ህየሳታት ማለት እዩ ድቐርብ ሕጂ በቲ ኣወንታዊ መልክዕ ነቲ ስራሕ ከማዕብል ኢሉ እንድሕር ድግበር ኮይኑ ኣዝዩ ጠቓሚ እዩ ኣዝዩ ገዳሲ እዩ ንኸምኡ ኢሎም ጠሚቶም ዝገብሮ ንፋዓት ሃየስቱ እውን ኣለዉ ነቲ ሰብ ከተዕኑ ንውልቃዊ ነገራቱ ከተዕኑ ኢልካ ድግበር ነገራቱ ኮይኑ ከዓ ኣርባሕ ኣይኮነን ምናልባት ሰብ ኣብ ቀረባ ተፀኒሑ ኣብ ደንደስ ተፀኒሑ ከተፅልፎ ትኽእል ኢኻ ብምፅዳፍ ናቱ ስኻ እንታይ ሞ ትረክብ ሓጎስ ትረክብ ማለት እዩ ጌጋ እዩ ትሕዘንለኻ ሕጂ እስኻ ንትትህይሶ ዘለኻ ነገር ከማዕብል ኢልካ እንድሕር ትሓስብ ኣለኻ ኮንካ ፅቡቕ እዩ ከውድቆ ከተደኸሞ ኢልካ ትሓስብ ተለኻ ግን ፅቡቕ ነገር ኣይኮነን ካልኣይ እንታይ ድብል ኣነ ንስራሕ ክትህይስ ኣለካ ትሕዘንለኻ ማይክ ንሓንቲ ስራሕ ከያ ስራሕ እዚኣ ሚካኤል ከምዚኣን ሕማቕ ኣብዚ ከም ዘለዋ ኣብ ከም ዘለዋ ክብል ኣለኒ ፐርሰናል ንዓኻ ግን ከልዕለካ የብለይ ተረዲኻን ኣብ ገለገለ ትዕዘቦም ኢኻ ፐርሰናል ዝሰርሓ ፊልም እዚ ገለገለ መለ ከምዚ ካይዱ ከምዚ ናብ ምፅላም ድመፅእ ኣሎ መን ኮንካ ኢኻ ከምኡ ኢልካ ክትፀልሙ ትሕዘንለኻ እሱ ዓቕሚ ገይሩ ኣሎ ኣበርኪቱ ኣሎ ከማኒ ሕጂ ነታ ስራሕ ሓመድ ክትገብራ ትኽእል ኢኻ ዋላ ከተዳኸማ ትኽእል ኢኻ ፀገም ዝበሃል የብሉን ብዘማዕብል መንገዲ ትሕዘንለኻ ዋላ ተፀሊኻ እውን ደስ በለካ እውን ብዙሕ ዓይነት ነቐፌታታት እንዲደሎ ትህየሳ ሙሉእ ናብ ኣሉታዊ ነገራት ደድህብ ኣሎ ኣሉታውን ኣወንታውን ደድህብ ኣሎ ናብ ኣወንታዊ ደድህብካ ኣሎ ተዓልየታት ማለት እዩ ሕጂ ናብቲ ዘይቅበል ኣነ ግን ነቲ ፐርሰናል ነቲ ሰብ ከተጥቅዖ ኢልካ ትገብሮ ነገራት ግን ጽቡቕ ኣይሁብን እዩ ምናልባት ሰብ ኣብ ደንደስ ተፀኒሑ ከተፅልፎ ኢኻ ምናልባት ብናቱ ምፅዳፍ ትሕጎስ ዝኾንካ ማለት ጽቡቕ ሰብ ኣይኮንካ ዘለኻ ማለት እዩ እንድሕር ተደይ ኮይኑ ግን ብክልተ እግሩ ቆይሙን ዘሎ ሰብ ግን ዋላ ፐርሰናል ኣቲኻ ቢልካ እስኻ ኢኻ መንነትካ ትገልጽ ዘለኻ እምበር ንዕኡ ዋላ ሓንቲ ነገር ኣይኮነን ሕጂ ብኣወንታዊ ነገር ክየስ ከሎ ኣነ ደስ ብለኒ ማለት እዩ ኣብ ከም ስታት መኸፋፈል ኣብዚ ዝነበረኒ ናትካ ርዲኢት ክፈልጥ ስለ ዝደለኹ ፅቡቕ በር ክህሉ ኣሎ ነቐፌታ ብኣወንታዊ ሸነኹ ንስራሕካ ንሰብካ ከተልዕል ፅቡቕ ኣይኮነን ምክንያቱ ሰብ እንታይ እዩ ክሳብ ዘይትፈልጦ ዝኾንካ በታ ስራሕ ኢኻ ትፈልጦ በታ ስራሕ ኢኻ ተራኽብ ስራሕካ ምናልባት እውን ገለ ዕናዊ ነገር ኮነ ኢሉ ከይኮነ እቲ ኣርቲስት እንድሕር ዝሰርሑ ነገራት ኣለዎ እንታይ ትገብር ነቲ ሰብ ካብ ትፀርፎ ከተረድኦ ይሓይሽ ሓቂዱ ተፀሪፍካ መፂዎ ወይ ክቕፅሎ እዩ ወይ ከዓ ከም ዝበልኛ ፀዲፉ ተርፊ ማለት ካብ ከምኡ ግን እንታይ ተፅልፎ ነቲ ሰብ እንድሕር ተጋጊሉካ ብኣወንታዊ ነገር ትእርሞ እስኻ ካባኻ ከምዚ ናይ ፅበድና ከምዚ ጌርካ ክሰርሕ ኣለካ ንሕብረተሰብ ብከምዚ መሃር ኢልካ ከተማእዝኖ ይበልፅ ኮይኑ ይስማዓኒ ቴንክ ዩ ክሊር ፅቡቕ መሊስካ
أبينا خبز خون كالوان حدا مع التسي أمنا فيلم شلمات مدرخ كأوة تلك تقربه مدرة زخون من دلاو جيركات فلدو نبات نفس غلط حسب كخون خيل بن دقيس كخلا خون خيل كنا حدا مع التسي نفس غاري غاس أوارد خوس دي أب ستيج دي بس مدرخ سمعي مغنياس أي ترشني الكاسي نخون من دلاوات جيركات فلدو أملاخ معدمن تعناني هابنا كم بوصحينا وا كم نعود كم زبل زلها بزغون مدرخ ولا بدرجة هاجري بدرجة عالم كم نبوصحه يأمني امنت علني بديك العالم كم تنقر خي امنت تدهلوني أم تقع عسكون يرى واحد كم أيلا جن كم زي عندك مدرخ باللس حسيبي فلني مخنيات أنا كزارب ديكونة تقند زلنس كسرح يدلني حكينا أجيب مسرحكو ولا فت مدرة تقبل شلماتين توردكس سرح مع الخزارة دي برا زي أستخونين قال لك لا تعقباس يلا لا هكا صبو أوكي دحري حمشت عمتات نفس خبيت ريح أدمنت أنني بك أملاخ مالك آمين مايك حوي كابز زلو خوسي بستعز عصفه وسيخه نتي فيلم إرترا كله سنة باباو لعل حف كبلو أبز كايدو دلو قعزو حدا خابتهم قلستو خوينا يريع نفسي نهزبنا خا حدا دحن دخونه سرح كنبرك تولي يحسب بحاجيرو كن دحر 5 عمت كم زبل كام مسنة بابيو زلو خا خصاب زموت كاو يفلني حجي أفتو ميايسي حدا نجار كابز زلو خو بستعز عصفه كبركتي دحر 5 عمت عدمنت عنا انتهيبنا نذكر عينا كم بزح بلانات سلازلنا مالتي حجي بفلي أفتي عود فيلم دبهال بزح نجارات كبركتي أب عينت مالتي إن شاء الله شوية تنحنا بحنسام أنا وانك حتى قد الكام يركان روت بلني خاو شو صبا متى ولده مالت أبز عود خنط فوز دليو نعشتو هواتنا جن مصلو مالتي كاب هيوت كات مكير كاديخا ويسخخت قبر الجبا كاس لزي مقبار كأذن زي الكخبز تمكر كاي نجاراتي أنت عينت مخرم لقس كلام ويدخلوا له كايدا مالستي أبكي عشتو موت ريخا لقى عشتو بدرسة تكون بأكتين تكون بعليها خمطنا ريخا جي ويقول بيعتوغا يدلي وبدق خوينا مو نالبات أبتي صدرهم بلو بردي إديو ويقول من قد تادي مفلات دي قلقا نزم ويازي كم ويا دي عتوغا نعش نقدر بزح جزء أبتي عدمتي أبتي حسيت 4 قلة جمهور قال أبتي صدرهم من بلو صدرهم زي حطوا زي ولا نتهم صدرهم مالس تخونهم تخيل على سلازة حسوكي انتي مخرم لقس كالهم نتهم صدرهم نعم دملكك مالتي واي مخرم نقولوا درجة كوي بس احنا عندنا مخرم يكون عجيب انتي مالتي حسابات كيف بدلك حسابات هو حجي انتي نقولكم مسيلك مايك حوي مجمري انا دبلا تي مويا ابت عود سنه بنبدلنا هذا كبر مويا عندي كل مويا انات خبرت الله مالتي بزعبه ارت سلنزارب زلنا هنا حجي تي مويا ناتكا دينات كان مجمري تفلط عليك ناتكا دينات كان كتلالك بدحري انت دليخا خا تسرح زلخا تفلط عليك نابنت ገንዘብ ክትረክብ ኢልካ ሁብነት ክትረክብ ኢልካ ትሰርሕ እንድሕር ኣለኻ ኾንካ ስጉምካሲ ትጉዕዞኻ ቀጻሊ ክኸውን ኣይክእልን ኣብ ሓደ ነገር ንዑ ምስ በጻሕካ ምናልባት ክትሃብብ ትኽእል ኢኻ ብዝኾነ ይኹን ምኽንያት ሽዑ ወይ ገንዘብ ክትረክብ ትኽእል ኢኻ ስጉምካ ግን ከቋርጽ ሽዑ ምኽንያቱ ረኺበ ኢልካ ኢኻ ክትሓስብ ሕልሚ የብልካን ትሕዘንኻ ዓቕምታት ናብኡ ከሰጉም ድኽእል ወይ ጠመተ ልዕልዩ ከጠምድ ድኽእል ሕልሚ ስለ ዘይብልካ ከተቋርጾ ኢኻ ስለዝኾነ መጀመርያ እቲ ሞያ ናትካ ዴናትካን ክትፈልጥ ኣለካ ናትካ ትኾይን ሙሉእ ግዜኻ ክትቦ ከም ዘለካ ዋጋ ክትከፍለሉ ከም ዘለካ ትሕዘንኻ ዶ ዋጋ ንዑ ነቲ ስነ ጥበብ ድበሃል ማለት እዩ ዋጋ እንድሕር ከፊልካ ኣለካ ዋጋ ኸበካ እዩ ጽቡቕ ነገር ናይ ስነ ጥበብ መጠንቲ ዝሃብካ እዩ ድበካ መጠንቲ ዘኽበርካ ኢኻ የኽብረካ ሕጂ ገሊኡ ሰብስ በቃ ሓንቲ ጣዕጣዕ ኣቢልያ እዛ ፊልም ብለካ ጣዕጣዕ እንድሕር ኣቢልካ ጣዕጣዕ ዝኾነ ውፅኢትካ ትረኽበላ ትሕዘንኻ ዋላ ተንቃላት እዮም እኮ ቃላት ነውፅኦኻ ይዝራዩ ነዚኣስ ደምሪ ይፀላ እንዲ ከምዚ ገይረ ጨፈፍ ኢለላ ትልካላ ተንቃላት ከማንሲ ሓደ ነገር ሓይሊ ኾነኻ እያ ንዓኻ ትሕዘንኻ ወይ ክትርፅ ከም ዘለኻ የዘክረካ እያ ሕጂ መጀመርያ እቲ ሞያ ከተበርክት ከም ዘለካ ንሕብረተሰብካ ክትቀይር ከም ዘለካ ተሃንካ ናትካ ተውፃሉ ከም ዝኾነ ነብስኻ እውን ክትቀይረሉ ከም ዝኾነ ፈሊጥካ ክትኣትወለካ እንተደይኮነ ንህቡብነት ንገንዘብ ወይ ንኻልእ ነገራት ብዙሕ ነገራት ዝኣትወሎ ሰብ እንዶ ኣብ ለጭላጭ ነገራት ትርዩ በቲ ማዕዶት ናይ ኣርቲስት ነገራት ከምዚ ተኣትወ ትኾንካ ግን ደይምእታው ሕሸካ ምክንያቱ ስጉምካ ቀጻሊ ኣይክኸውን ብዙሕ ሰብ እኮ ጀሚሩ ደቋርፆ ኣለኩ
عامت كلتا عامت 3 عامت خيدمو بالحر يكون يخلف انتي مالتي او يكون هو معك بدوتات አለው ነቱ بدوታት ካክ ሰጉሮ ከም ዘለካ ተአምን ኣለካ ተዘለካ እቲ ውሽጥናትካስ ጥሙዕ ኩሉ ካለው ማለት ይድብላኒ ጽቡቅ هو جفت ናይ ወለድ ምስ ዘተኣሳሰርካ ካኒ هو ናይ ወለድ ካ ስነ ጥበብ ክቡር ሞያ ምዃኑ ክትፈልጥ ኣለካ ሕጂ ሓደ ሰብሲ ግድን ድሕር ብትምህርቲ ከድምዕ ጥራይልና ትንገብሮ ፀገማት ማለት ኣብ ትምህርቲ ክትነፋዕ ኣለካ ከምዚ ክትኮን ኣለካ ዶክተር ክትኮን ኣለካ ፓይሎት ክትኮን ኣለካ ናበልናይና ከም ናበልናይና ካብ ቆልዕትና ናመፂና እንደቅና እውን ከም ንገብሮ ማለት ከም ይኮነን ክኾን ደሎ እንድሕር ዝምባለ ርኢኻሉ او بزعبه سنه طباب الله تمرتات او ختمره تغليخه تحزن خرو بزعبه فيلم تخوين بزعبه درف تخوين غون تا اكاديمياو تمرتو مالتي تحزن خا اكاديمياو تمرتها قداس سلازخونه حد سرعات كتقبر كم زلكا سلازم حركه مالتي بدحري كدغفو مالهم تناتو تو على اليوم زياده خب هصان كله فلايت حقيس كامسي ودي 10 10 عامت كون كل اب كمي درجه خبصخل بقل طمطم مصيو غلغلت معات نغرات ودي 10 عامت هيلو خب جمر بقولعو اندحر حقيس كا ابز على درجه خبصخل خالي حجي تولدخا توهبو على ناي دقنا خو حغزو مال نازي يزب او كردو ولوم تموياسي برافو مويا مخانو هذا ነገር مخانو مناتو دارغا ባህሊ ትሊት ገለ ደርፊ ገለ ኣብ ዝወዝሕ ወለድ ደቆም የሰክፎም ኣብ ምጽያ ናብ ዘይተደለ ነገራት ናብ ምኻድ ኮይኑ ይስምዖን ሕጂ ኣብዚ ኸ ርዲት ዳስዋይ ምጽያ ተሓቶ ምክንያቱ ርዲቶም ክብላሉ ኣርትሲ ርእሱ ደኻለ ክቡር ሞያ ምዃኑ ዋጋ ድኽፈለሉ ልክ አንተ ተከፈልካሉ ዋጋኻ ኣብ ግዜኡ ዋጋ ድኽፍለካ ምዃኑ ክስኻጥራይ ክትከታተሎ ማለካ ስርዓት ጌርካ ተኸታተልካ ትማኣዝን ተትሒዝካ የምሲ ስነ ጥበብ ዲስፕሊን ይደትሕዘካ ኮይኑ ከማን ናይድ ስማዓኒ ናብ ካልእ ደይኮነስ ዲስፕሊን ምክንያቱ ህዝቢ ንዓኻ የድንቐካ ተሎ ማይክ እንታይ ኻ ክትኮን ደለካ ዝያዳ ሓላፍነት ዝስከም ድሕር ሓደ ድኽም ዝበልካ ወይ ናይ ተሓሳስባ ፀገም ተለካ ወይ ሓፍሓፍ ክትብል ትኽእል ትኸውን ድሕር ተሓሳስባኻ ድሓን ኮንካ ግን ሓላፍነት ዝስከም ፅቡቕ ነገራት ክትገብር ከም ዘለካ ርዳእካ ኣርኣያ ህዝብኻ ኸ ትኸውን ማለት እዩ ቴንክ ዩ ፅቡቕ زي قال علم صبق كاب كلهم استلابس كايم طبعت كاب كلهم مالتي اول قوي هيوتك شجر ويفلي قالبو كوتاس زغونه صلوا زغبرلكا الله كم كاركتر مالتي طباي مالدي طباي تلاويكس باس د شجر وي انستي قال ولا هون كارين انستي وي يبل يزغلع وي فعنكا او قال بعدس وي قلعو قال هونكا بو لاغص قال مش ابي هيوت كاسي بت كاركتر دمصكا زغونه صلوا الله ندو حقيقه عندك بزبزح فيلمታት አሉ በትሒስካዮ ዝቀንኻ ጠባይ ሒዝካ ድኸይድ ትሰብ ማለት እዩ አሎ ብፍሉይ ግን ኣብ ናይ ሉዘርስ ምሳኹም ብሓንሳብ ዝሰራሕና ኣብ ሕጂ ቁርብ ናብ ዕሹ ድበሉ እዮም ነይሮም ቶም ካራክተራት ማስ ውፅእ ዝበሉ ዊርድ ዓይነት ገለ ስለ ዝነበሩ ሕጂ ሰብ በኣኻ ዳር ቆልዑ ብፍላይ ላጎፅካ ማርዶኳይ ገለና ብለካ እዩ ከምዚ ምስ ቆም ቆልዓ ኾንካ ኢኻ ትስምዖም ሕጂ ደስ ዝብለካ ዝኻ ስለ ደሓና ፀባሪካ ስለ ዘለኻ ስለዚ ሲወ ደሓን ስለ ዘንፀባሪካ ደስ ዝብለካ እዩ ሕጂ ብኡስ ይፅሎ እዩ ሓደ ዕዋላ ኾንካ ክሰርሕ ከለኻ ሕጂ ገለገለ ኣታስኻ ነዘናዋል ወዲእኻ እንድብለካ ኣሎ ሕጂ ብዙሕ ግዜ ዝመፀካ ዋል ገለመለ እንታይ ወዲእኒ ስራሕ እንዲዩ ገለመለ ገለ ትብሎም هو قالو ግን عقولو دحلف دمصካ ሽግር ገለግታት ወይ ጽልዋ ግን ይውል የለን هو ንቑሕ ኻ ሕብረተሰብና ርዶ እዩ ጽቡቕ በላ ኦኬ after ናይ መወዳእታ ሓተይ ክኸይደ ድሕሪኡ ቁርብ ኣዛ ናይ ነገራት ክህልወና ክእል ካብ ሞያኻ ወፃኢ ክትበፅሖ ትደሊ ሕልምኻ እንታይ ይኾን كمويا يوزعي كوزع زدل حلمي انت عليك مالك خمسة بس مويا له عندي وشوف رقم زلك قالت كيا خمس حزين لعند كن قال مش اوش تغازي صبات حطوا يا مايك حوي عقم انت زهلو النسي وهم من مبالغ شي عقم انت زهلو كله حجي بوزح اب تحط من نبابرو زلو اب عالم حبرتسب አሉ اب زغون ነገር اب هاجرنا اب عالم اب بوزح ነገራት አሉ حجي نعو كحجزو انت زخل دس مبلني تحزن لها مش كابخاسي جلس تتصقم مش قراس باني سي نصوم دحدر بوزح له سخا بخلت تخرم تخان حيكا خلخا وي بحنت تخرم تخان حيكاسي تاخرسو نحخ دحدر له اسكان لها حجي بعقم يكون انت زركبس نصقم حزبي زلو بزعلم حفشاو مالتي من بمن كيف لنا مالتي نعو حجزو زياده غزي مدفاو او خا زياده عقبت فتره لي مخنياتو ولا بزخون نغرس كاب مقبال مهب مره حغوسالو نعم طراي يكونس ولا النفسيس سلام مرخب كلها حجي كم مغبركو صقاتات املاخ ابز بعقمك ولا صقاكو حجي بزلكا بعين ገንዘብ አይኮነን ولا بتزلاتك 5 قرش لاتك انا 5 قرش بان بصح حساب كتحقص غلي خالص حنت قرش حد سبتيبك ملونت اوش دحر عليك هو حنت بان دحر غزيو سي حقوس كتفطر تغلي خالص حقوس فطرلو نعها حجي كم مغبركو
بزي كلام أبصر قمات محجز محلفكو جزء كمون يدلي هو دحرا وشت له حدا وانا بحد درجات ذاك انا او خمت بلو ولا درجات كيفنا ولا بزلني عقمك بزل لك كلها هيدا كلها بحاجه جامع كله دناته ابور كتو بتزلات عقمك خاص تجركس دصوم زحدر سبون ايكلو كان سب نتحجز دلي او يدلو دعابي حقوس او يدلو ስለዚህ እዚኣ ምዃና ክሰምዕ ካብ ኣፍካስ ዝደለኸ ፅቡቕ ብዝኾነ ክሳይሲ ኣብ ትዲጋ ኣብ ክሳይ ዘሎ ኣብ ናይ ቤት ገርግሽ ዓሳ ገለ ኣለዎ እንታይ ኣሎ ንዓሳ ዓሳ ገለ መለምሽ እታ ቤት ናይ ላጌቶ ተፊቶም ኣለዎ ንዓሳ ኣጁ እዚ ዒስራ ገለ ድኾኑ ዓሳታት እቶም ኣብቲ ቀላይ كم عسرت 4 دقيقة تعلم ايش غني تعرفوا مالك زين مدربش حتى تاعي خمسة خلينا لها مالتي لا هو كسكا تحيلهم سي حج انت تعرفوا مالتي انت خوني مع سنة بحر تاعتي ما بندم نور اي تعلم ماذا لا مو انا سكا انت انا خاغو ما حطن لما كسكا سلا حكا صب الله انا همون غندي زنقع بالكاتي خاني قاعد دربش كاني እንስሳ ከለዎሲ መልሓስ ከለዎስ መልሓሱ ግን ንግዳም ደይውፅ እንስሳ ፈልጠረ ትኾን መልሓስ ከለዎሲ መልሓስ ኣለዎ እንዲ ከም እንስሳ መልሓሱ ግን ንሕና መልሓስ ኣለና ነውፃይና ንደገ መልሓስ ዘለዎ ኩሉ እንስሳስ የውፃይ መልሓስ ከለዎስ ንደገ ደይውፃ መልሓሱ እንስሳ ኣለና ኣሎ ኣብዚ ዓለም ከም ገለ ሰሚዕኻ ትፈልጥ ትኾን ካይለ قالوا دي تنسى كحسب قالوا دي تنسى وش بدربش حتى بدربش يكون لو خوالك هاي تدربشنا الا عندنا هو مثلا بقلد حسكلوس قالوا وغا ولا حصل له هو ولا حصل عنده جاي وثاني انا سامي اخذت فلت تونكا وين قال تتني لامبر اي فلتاني نجو حرقز اوكي حرقز ملحس الله ملحس من العلاوي تنحقوا لقابه اوكي ذا سويك توصايت خلي سنه تراي تري كده كل ابو زعيت تستبل لنا ايوه فلتاني منه اي فلتاني دير بيلا صبتي از ناي بلوكو زد مصنا وري لك الله اقرات دماغله ناي ابوي عندن ناي ابوي قبرن دباله حجبت او غلو دحر ابناي ابوي قبره قالت بالعلته وديو وي قالت متي ابوي قبره وسده دحر بيتنا يا ابوي حبته تخوينخا ده حبته وسده حجي امونغو تقرات ناي كلتو يومسي حنت بقلي ولا على داسي حجي من يخوسده امونغو يا اخا ايتولدني يا بقلي سباخا تاسخا سباخا مو انتي مو نفتنا كاينا دامو خبزن لعلي خبزن لعلي دفتن يلن بزوت ناس لزغونه تي غفليت يا رخون تا بقلي سخم دي تولد بنك بلوك عندي خالكا وي ما يتمنى بي خاقل لك كاني بزغونه عرا يمير رحوي كزاني كايلي زين حتى تازين امصي زني المهم الزامنا اقداس تحطوتات الله انا حتى كدلي ماشي قداميتي فيلم تريكولاتا بزح سبي عنتو يون بناي قياحتاي تزاراريبنا لا نيرنا بتعمي بزح سبسي ابي بصعيب لك ما تساتف ناتا صعد خونا كلنا بب وغنا زرخبنا حاون كديكم يلو ما خمزلو ردي اجي تريكولاتا انتينا خنصبه بتعمي ولا انا حساسي جميلكم ما تريكولاتا خسل كريو خلو نيزا ولا هاغرسب غلمنتا نو قال حنس نيرا بروجكت ساخو دايلي وا ما تريكولاتا لحن مستنا يوتيوب قال حجي نجمرينا قال مش دمغني ولا نجمرينا قريبنا هنا قال لابلك اخرت ولا قيحتاوني لو حجي بزعبا اسك قلبلنا ما رانا ولا تهانتي اوكي ثانك يو مايك حوي فيلم تريكولاتا هو املاخ مسكن كابتن نابز عمت زصبق زخدا فيلمታት كابتن بقدامي درجه للسرع خويناتنا حليف الله مالتي سيزون 1 سيزون 2 مالتي زخا سلا كله دلو سنت بابا واستساتفو زغبو زلو عقم سلا زوصا مالتي بعبيخات حزبها زغبا غبره ملس تخاتاتيلو ريتوتاتنا غلتاتنا كل سلا زحبنا مالتي ازي مسجن مالتي ناي سيزون 3 هو اب صحفته دلوتي ادلا مايك حوي حجي نخيت سرح قرب زحلف ورحي قال حسب الله عندي غني
ሕጂ ኣብ ሲዝን 1 ሲዝን 2 ዝነበረ ከም ተቐዲምና ዝተዘራረብናዮ እቲ ናይ ባጀት ጉዳይ ተዘራሪብና ነርና ምሽ ኩሉ ኣርቲስት ብዓቕሙ ካብቲ ክክፈሎ ዝግብኦ ቁርብ ጉድል ኢሉ ሰሪሕዋ ኣነ እውን ካብቲ ክእትዎ ዝግባአን ዳርጋ ዝበዝሕ ስት ዝሃለክዎ በዝሕ እምበር ተኣታውስ ብመንፅርሲ ተሃና ኢልና ዝሰራሕናየን ፊልምታት እየን ነርና ኣብቲ ኣታውስ ድዕግብ ድረኸብ ኩለን ኣይኮናን ብኩሉ ምኻ ከም ተዋሳይ ኣለኻ ከም ዳይሬክተር ኣለኻ ከም ኣፍራይ ኣለኻ ከም ደራሲ ኣለኻ ማለት እዩ ሕጂ ኣብዛ ሲዝን 3 እታ ሕልፋት ደሊ ዋላ ናብ ህዝቢ መልእኽቲ ፅሕፍቲ ድልኡት እያ ደላ ክንሰርሓ ኢና ግድን ክሰርሐ እታ ቁርብ ቡድን ጉያት ኣብዛ ሰዓት እዚኣ ቁርብ ማዕሮ ክንዱ ኢዶም ጉየትን ህዝቢ ስለ ድፈትዋ እዩ ኣቢሉ እምበር ድበዝሕ ኣብ ሲዝናት ዋላ ናይ ደገ ተዓዚብናስ 4 ወርሒ 6 ወርሒ ዓመት ፀኒሖምን ደምፅዎ ነገራት ኣሎ ሕጂ ቀልጢፈ ሽዑ ሲዝን 3 ምዘርጋሕና ነርና ግን እንታይ ትደሊ ስለ ሓደ ስራሕ ፅቡቕ ዝኸደልካ ጥራይ ቡይ ኮንካ ናጉያኻ ትኸይድ ዝያዳ ሓላፍነት ተሰክመካ መሊስካ ኢኻ ክትፅቡቆን ትፅዕል ሕጂ ብኸም ኢልና ሲዝን 1 ሲዝን 2 ኢልና ዓፂና ናብ ሲዝን 3 ኸ ክንሰግር ተዳሊና ማለት እዩ ብኸምኡ ኸ ሲዝን 3 ተፃሒፋ ድልውትላ ማለት እዩ ዝያዳ ንክትፅብቕ ማለት እዩ ሓላፍነት ፀቢቕ ለልካ እንድሕር ምኡ መንፅር ግዜ ኸያብካ ተጎይኻ ሲ ናድሓረ ይድመፅእ ስራሕካ ንኸፈ ይድመፅእ ብኸምኡ ስለ ሓሳብ ዝነበረኒ ሲዝን 2 ኢልና ዓፂና ሓሳብ ኣዕሪፍና ክንጅምራ ሓሳብ መፅኡ ማለት እዩ ተፃሒፋ ምስ ተወድአት ከዓ ሕጂ ትባጀታ ኸ ልዕሊ ዓቐን ይኸይድ ተዘንኻ ማስ ምስ ረኣኸያ ኩሉስ ካብ ሲዝን 1 ሲዝን 2 ነበረስ መሊሶም ድውስኹና ተዋሳእት ኣለዉ ኣብ ሲዝን 1 ደይነበሩ ማዓስ ተወስኹና ተዋሳእት ነይሮም ኣብ ሲዝን 3 ኸ ከምኡ ኸ ድመፁ መዓት ኣሎ ደርበሎም ሕጂ ትባጀት ቁርብ ክብድ ስለ ዝብል በቲ ዝነበረና ምስ ሲዝን 1 ሲዝን 2 ክስራሕ ኣይከኣልኒ ትባጀት ትርዳእንኻ ሕጂ ሓንሳብ ምስቶም መወልቲ ድዩ ወይ ኣነ ብውልቅና እንታይና ክንገብር ንኽእል ኣብዚአን ተን ሓሳባት ያብስል ኣቢለ ምክንያቱ እታ ክትጭፍልቕ ኣይደልን ኢኻ ትባጀት ውሒዱ ሲ ከተብሎ ተኸሊኻ ኖት ንዓይዳ ኣታው ንዓኻ ኣታው ይኮና ንሓስብ ዘለና ነታ ስራሕ ድግባእ ክንፍስላ ድመት ሰብ ኣብኡ ክፈል ኣለዎ ትኸወፍር ደልዎ ክፈፍረለካ ድግባእ ክብል ስለ ዘሎ በዚኣ ቁርብ ግዜ ክህባ ደሊና ኣለና ማለት እዩ ስለዚ ናይ ድርሰት ፀገባ ይኮነ ጠጠው ምባላ ወይ ውን ካልእ ገለ ይኮነ እዚ በቲ ቅድሚ ሲዝን 1 ሲዝን ዝተሰርሓትሉ ተሸጠትሉ ባጀት ሲ ዋላ ሶስ ኣዝዩ ትሕት ከተብሎ ከለኻ ዝርጋሕ ስለ ዘለዎ ጥራይ እሱ ግን ነቲ ዘሎ ሕጂ ከሸፍነና ስለ ዘይክእል ባጀት ሕጂ ተንድግባእ ባጀት ምስ ተረኽባ ኢና ክንጅምራ ይብሎ ማለት እዩ ነዚ ክቡር ህዝቢ ፅቡቕ ሕጂ እንታይ ከዓ ክብሉ ክእሉ መሊሶም ዋ እሞ ባጀት ድሕር ደይተረኽበ ዳኣ ክትገድፋ ዲኻ ዳኣ ክንገድፋ ክንጥልጠል ዲና ዳኣ ተበለኽ ህዝቢ ኖ ኣይግደፍኒ ኣምላኽ ኣሎ ዶ ክንረክብ ኢና ኸኒ እምነት ተለካ እንታይ ድና ተባሂልና ዓንተ ክስራሕ እዩ እምነት ኣለና ክስራሕ በቃ ስለዚ እዚ ህዝቢ ዳሓት ደሎ ሃንቀውስ ትብል ኣይትብልኛ በጋጣሚ በዚ መንገዲ እንታይ ገልጽ ደሊ ማይክ ሓወይ ኣምላኽ መስገን ዝኾነ ስራሕናቴ ተቋሪፁ ይፈልጥኒ ብዕድ ብኣምላኽ ማለት እዩ ነፊዐ ወይ ፍሉይ ስለ ዝኾንኩ ገለ ይኮነ ብኣምላኽ ግን ተቋሪፁስ ኣይፈልጥኒ እዚኣ እውን ኣይተቋረፀትን ደላ ብሲዝን ሰዓፂና ኢና ነርና ኣብ ደገ ሲዝን 1 ኢላ ኸይዳ ኣብ 20 ክፋል ተቋሪፃ 21 ክፋል ጠጠው ኢላላ ማለት እዩ ኣብ ዛዕዳ ሲዝን 1 ሲዝን 2 ኢላ ኣብ ጠጠው ኢላላ ማለት እዩ ሕጂ ጠጠው ያለ ደላ እምበር ተቋሪፁስ ኣይኮነን ስራሕ ዋላ ንህዝቢ ክርድኦ ደልዎ ሲዝን ስራኻ ክትቅፅል እያ ግን ትድግባኣ ንዓኣ ዝኾን ባጀት በቂዕ ድበል ምስ ረኸብና ክንጅምራ ኢና እዚ ኸ ንኹላትና ክትፅበቐልና ማለት እዩ ፅበት ማለት በሪሓ እንተኾይና ማለት እዩ ክቡራት ተዓዘብቲ ኣነ ንዓኹም ወኪለ ወይ ነታ ኣብታ ስራሕ ዝሳተፉ ወኪለ እዛ ሕቶ እዚ ኣቕሪብያ በዚ መልሲ ዝዓጊብኩም ክትኮኑ ተስፋ ገብር ክንፅበያ ኢና ኣነ እውን ግድን ቅልጥፍ ንዓ ገሌለ ናይ ባጀት ጉዳያት ገለ መለ ኣቀላጥፍ ኣቢልናስ ቀረባ እዋን ናባኹም ነብለሉ መንገዲ ክንፈጥር ክንፍትን ኢና ሞ ሜርሓወይ ብጣዕሚ እየ ሒዘካ ሎም መዓልቲ ማለት ሲ ኣይተዓዘለ ካብ ስእሊ ዕሪፍካ ተበልካስ ኣባይካ መፂኻ እንታይ ሞ ክትገብር ግድን ክንራኸብ ኢና ኣብ ቀፃሊ ግድን ማለት ብዙሕ ነገር ናይ ዝድበልካ ግብሮ መልሲ ክህልወና ክእል ካልእ ኣብ ስራሕ ክሳዕዳ ሃለና ኸ ኣብ ዝቐረባ እዋን ተዳልዋ ጓል ሃገረሰብ ትብል ተኸታታሊ ፊልም ስለ ዘላ ሒዝካ ናብ ህዝቢ ክትቀርብ እኒኻ እውን ገለ ነገር ክንበሃል ስለ ዝኾና ካብ ህዝቢ ድመፅእ ሕቶታት እውን ግን ቀፃሊ ኣብ ስራሕ ክሳዕዳ ሃለኻ ስለዚ ንስኻ ኩሉ ግዜ ከምዛ ናይ ሎም ዳሃብካና ግዜኻ ክትበና ትኸባኻ ንፅብዮ መልስታት ክትበና ድላቦ ብዘይከል ዓለምካ ስለ ግዜኻ ስለ ኩሉ ነገር ስለ ትተወርክቶ ዘለኻ ስለትትቃለሶ ዘለኻ እውን ምስጋና ግባእካ እዩ ብጣዕሚ እየ ደመስግነካ ክሳብ ኣብ ቀፃሊ ንራኸብ ብሰላም የፅናሐና ኣሚን ማይክ ሓወይ ትብሎ ተለካ ናይ መወዳእታ ለበዋኻ ዕድል ክበካ ኦኬ መጀመርያ ንዓኻ ማይክ ሓወይ ኣኽቢርካ ስለ ዝዓድምካኒ ካብ ልበይ የመስግነካ ማለት እዩ ከም ሓወይን ናብ ዓርከይን ከዓ ኣብ ኩሉ ግዜሲ ስኻ ኣለኻ ማለት እዩ ብድሕሪኡ ዞም ኣብ ዘለዉ ክሪብ ኩሎም ናይ ጎበዝ ፒክቸርስ ካሜራማን ማለት እዩ ካብ በዓል ኣባም ጀሚርካ ከዓ ቴንኪዩ ነመስግኖም ብድሕሪኡ ኣብ ኩሉ ስራሕቲ ደጋገፍን ሙሉእ ህዝቢ ኤርትራ ምፅዋዕ እንድሕር ኣቢልና ሓደ ካብ ሓደ ኣይትኾን ከይበዝሓና መታ ሙሉእ ህዝቢ ኤርትራ ብደይቀል ዓለም ካብ ብልበይ የደመስግነኩም ኣብ ውሽጢ ሃገር ዘለኹም ኣብ
ወፃእ ዘለኹም ትቡና ሓገዝ ትቡና ደገፍቱ ህቡና ሞራል ስዩ ሓይሊ ኮይኑ ደሳለና ደሎ ክሳብ ሕጂ ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ንኩሎም መሳርሕተይ ስነ ጥበባውያን ዞም ብምሎም ሕቶታት ኣብ ዝሓተቱና ኣዝይኹም ክቡራት ኢኹም ሞ ክብሪ ይሃብኩም ይብሎም ንሙሉእ ኦዲየንስ ድሓተተኒ ንኣባላት ስድራይ ፋሚለይ ማለት እዩ ንበዓልቲ ቤተይ ሄለን ስቲፋኖስ ንክልቲኦም ምጭዋት ደቀይ ንኽብርቲ ወላዲተይ መምህር ኣልማዝ ገብረ ስላሴ ንኩሎም ኣባላት ፋሚለይ ብሓፈሻ ማለት እዩ ንመሪሕ ዓዲ ሓውሻ ከዓ መዘናግዕ ማእከል ኣብዚ ቦታ ፅቡቕ ዘውዓለና ከዓ ኣዚና ነመስግኖ ካልእ እንታይ ኣሎ ድረሳዕናዮ ካልእ ኣብ ምስጋና ኩሉ ግዜ ግን ኢልካ ብሓፈሻ ወሱ ልዕሊ ኩሉ ከዓኒ ንልዕሉ እግዚኣብሔር ኣምላኽ ከምዚ ኢልና ክንውዕል ዘፍቀደልና ፅቡቕ መዓልቲ ውዒልና ማይክ ሓወይ ኦዲየንስ ከዓ ብፅቡቕ ክከታተለና ተስፋ ገብር ክብርን ምስጋና ንኹኖ ንዝኾነ ነገር ከይተረዳእና ድዩ ብዝኾነ ነገር ናይ ቃላት ምግጋይ ድዩ ናይ ሓሳባት ምግጋይ ተለና ከዓ እቲ ህዝብና ከዓ ክእርመና ተስፎ ማለት እዩ ሙሉኣት ስለ ዘይኮንና ንሕና ብኦም ኢና ንመልእ የቕኒየለይ ዝዓርኪ ብጣዕሚ እየ ደመስግነካ ሜራሓወይ ግድን ክንራኸብ ኢና ብልቢ ሃራይ ክቡራት ተዓዘብትና እዚ ምስ ስነ ጥበባዊ ሜሮን ተስፉ ሽሮ ዝፀናሓና ናይ ሕቶታት ፀንሖት ኣብዚ ንዛዝም ኣለና በቲ እቶም ተሳተፍቲ ኮንኩም ሕቶታትኩም ደሃብኩምና ኦዲየንስ ወይ ተዓዘብቲ ብልቢ ኢና ነመስግነኩም ንኻልኦት እውን ከምኡ ዕድል ኣብ ዝረኸብኩምዎ ድሌትኩም ዝመሰለኩም ሕቶ ክትሓቱና ንሕና ሃንጎፋ ኢልና ኢና ክንቅበለኩም እቶም በዚ ምክንያት እዚ ሕቶታትኩም ደቕረብኩም ንዓይ እውን ግዜኹም ሰሪቕኩም ረኺብኩም ሕቶታትኩም ደሃብኩም ስነ ጥበባውያን ብጣዕሚ ደመስግነኩም ብምቕፃል ነዚ ክውን ንክኸውን እዚ ቦታ ኣብ ዓዲ ሓወሻ ሪዞርት ሰንተር ኣፍቂድና ዘሎ እዚ ደስ ዝብል ቦታ መሪሕ ብልቢ ኢና ነመስግኖ ነዞም ገዛ ንኩሎም ኣባላት እውን ብልቢ ኢና ነመስግኖም እዛ ኣብዛ ስራሕ ክውን ንክትከውን ዝተሳተፉ ካሜራማን ከምቲ ሜሮን ክብሎ ፀንሐ ጎበዝ ፒክቸርስ ቶም ክሪው ብምልኦም ምስጋና ኩኖም ስለዚ ኣብ መጻኢ ብኻልእ ዓይነት ስራሕ ብኻልእ ዓይነት መደባት ክሳዕ ንራኸብ ኣብ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ሰላም